Good morning, everybody. I will start just as an introduction in English, and then I'll switch to Persian. This is the second day of the panels, and thanks to all the organizers. We are going to do somewhat of a reporting. So what has been said about the panels yesterday by people who watched this online or saw the Twitter feed or saw it on Bala Tahrin, either way, there has been a series of comments that have come in, also on Google Moderator. People have said what they think of the questions that have been raised. And there's been a few themes that have emerged. And so we'll discuss those. The guests we have are basically probably most appropriate people to talk about comments on internet, different mediums. Arash, obviously, is Abadpour as being in the world of blogging for many years. Mehdi Yahya Nejad needs no introduction. Bala Tahrin has been very helpful with this this event and in the internet world of Iranian discussions. It's a primary website people go to. And my colleague Nima Akbarpour at BBC Persian really stands at the intersection of comments in a very, very popular program we have at BBC Persian called Your Turn, Nobat-e Shoma, where daily there are thousands of comments that come in, again, via different mediums. Some of them come through SMSs and phones, some of them come through emails, and many of them webcams. So it's a very popular interactive program for good reason. The themes that have emerged from the Google moderators that I've been handed here, and there's at least out of the three, two major themes are the sanctions. So people saying, you know, we are experiencing all kinds of severe problems in result of these sanctions, and therefore really questioning whether the Western world really cares about ordinary people in Iran. And the second theme is the idea that internet restrictions and the blockade that is developing and has becoming harder and harder is making it very difficult for people in Iran to stay connected to the outside world, and it's only going to get worse. I will switch to Persian here. به هر حال اگر که این دو به اصطلاح تیمای اصلی این دو تا موضوع اصلی که توی این کامنت ها آمده من چند صفحه کامنت هست ولی مکررن مسئله تحریم ها و مسئله محدودیت هایی که وجود داره روی اینترنت در ایران و داره بدتر میشه رو میبینیم. حالا من اگه اشکال نداره بدونه که بیشتر از این وقت بگیرم میخواستم از یکی که شما بپرسم که چی فکر میکنید وقتی که هم این به صدا کامنت ها رو میبینید همین که توی رسانه هایی که باش در ارتباط هستید توی وبلاگ ها توی بالاترین توی بی بی سی فارسی واکنش ها چیست وقتی که اولین دور تحریم ها دو سال سه سال پیش وضع شد وقتی که حالا بسیار بسیار سخت‌تر شده و طبیعتاً زندگی عادی مردم رو تحت تاثیر قرار داده واکنش ها چیست تو وبلاگ ها چه جور واکنش هایی می‌بینید آرش I'm sure going back to Persian اگه اجازه بدیم من بیشتر راجع به اون بخش در واقع حالا فضای اینترنت ملی بحث فیلترینگ خود حرف بزنم برمیگردم به اون دوره اوکی مسئله تحریم من فکر می‌کنم خیلی کوتاه بگم مسئله تحریم من فکر می‌کنم چند سال پیش خیلی مهمتر بود و حال اون زمانی بود که بچه‌ها می‌خواستن و محتوای دسترسی پیدا کنن که محتوا در دسترس نبود و همون زمان هم کمپین‌های خوبی اتفاق افتاد یعنی مسئله با حالا از جنس گوگل وجود داشت تا دانلود کردن انواع کدهای اوپن سورس تا خیلی از اون الان حل شده من به شخصه فکر می‌کنم که حالا ما می‌تونیم در فضای خارج از اینترنت روش صحبت بکنیم یعنی مسئله تحریم‌ها خب الان رسیده به حدی که مثلا رسیدن دارو به داخل ایران رو به شدت دچار مسئله کرده و اینا چیزیه که خب مردم عادی رو به شدت تحت تاثیر قرار میده و خب خیلی هم کمک میکنه به اون ساختار حکومتی که به هر حال میخواد از این عنوان جنگ روانی استفاده بکنه که قدرت های بیرونی خیلی در واقع مردم ایران براشون اهمیتی ندارن اجازه بدید من کوتاه راجع به این حرف بزنم من فکر کنم هر دو طرف قضیه رو میشه دید کسانی هستن که خب طرفدار تحریمن و فکر میکنن که با توجه به اینکه داخل ایران همه راه‌ها بسته شده از نظر توسعه سیاسی و توسعه اجتماعی برای همین واقعا اگه اتفاق بخواد بیفته باید تغییراتی از خارج باشه که لزوماً فشار نظامی و اینها نیست میتونه یه نوعش خب فشار دیپلماتیک باشه فشار تحریم باشه
و این بالاخره یه اتفاقی منجر بشه که یک تحولی تو ایران اتفاق بیفته. حالا لزوما این دسته که این استدلال میکنن نمیدونن خب چه باعث چه چیزی خواهد شد، ولی خب میگن با توجه به اینکه راههای دیگه‌ای نیست، خب این حداقل میتونه حکومت رو محدود کنه که تخریب بیشتری ایجاد نکنه در منطقه یا در سطح جهانی. و خب از اون طرف هم یه استدلال هستش که تحریم ها باعث شده که اقتصاد ایران کند بشه و همینجوری که خب کسانی که اون طرف اون دست هستن استدلال میکنن که با توجه به اقتصاد ایران جلوش گرفته شده، راه تماس با خارج از ایران سخت‌تر شده، این باعث میشه که خب طبقه متوسط ایران پیشرفت نکنن و اونهان که واقعا فریمورک بکبون دموکراسی ایران رو میتونن تشکیل بدن. برای همین دو طرف قضیه رو آدم استدلالا رو میتونه ببینه تو فضای آنلاین. منتها خب کسایی که تو فضای آنلاین از یه جهت هم چون جوان‌ترن بیشتر فوکوسشون روی اینترنته و خب یه سری تحریم ها روی اینترنت تاثیر میذاشت، مثل خیلی از دانلود ها اصلا قابل امکانش نبود چون که شرکت های مثل جاوا یا سان یا گوگل و اپل و اینها جلوشو میگرفتن. بعضی از این تحریم ها با توجه به اینکه خب استیت دپارتمنت آمریکا گوش کرد به حرفایی که تو فضای مجازی زده میشد، یه سری از این تحریم ها برداشته شده. منتها خب باز هم یک سری هست که واقعا نیاز داره که کار بیشتر بشه که این تحریم ها برداشته بشه با توجه به اینکه لطمه میزنه به ارتباط بین ایرانیان داخل ایران و خارج ایران. حرف از دو تا گروه زدی، قبل از اینکه بدیم ما برم، آیا راهی وجود داره که ببینید این گروه های دو گروه متفاوتی که بعضیشون میگن نه تحریم ها باید باشه و اونایی که مخالف هستن از کجا دارن میان؟ بیشترشون در ایران زندگی میکنن، اونهایی که مخالف هستن، اونهایی که دفاع میکنن بیشترشون خارج هستن. آیا میشه همچین تحلیلی داد، ارزیابی کرد از محلی که اینجور کار برای توی بالاترین اظهار نظر میکنن؟ این رو سخته واقعا دیدنش. و یه چیزی که میشه دید تو فضای مجازی شاید بشه گفت کسانی که موافق تحریمن رو بیشتر میشه دید، کسایی که حداقل به طور انانیمس دارن مینویسن، چون بالاخره خب طرفدار تحریم بودن استدلال سخت‌تری، هزینه سیاسیش بیشتره و افراد که اکثر فعالان سیاسی خارج از کشور هرچند ممکنه در نهان طرفدار سیاست‌های تندتری باشن بر علیه جمهوری اسلامی، در عیان این رو ابراز نمی‌کنن به دلیل هزینه‌های سیاسی که داره. بالاخره خب تحریم یک چیزیه که معلومه که همیشه هزینه‌اش فقط روی حکومت‌ها نیست و خب قسمتی از هزینه یک تحریم روی مردم اون کشور اعمال خواهد شد. منتها خب کسانی که طرفدار تحریمن معمولا استدلالشونه که خب در دراز مدت اگه واقعا بخوایم یه اتفاق بیفته اینها میتونه کمک کنه. بر همین استدلالشون استدلال سختریه و در دنیای واقعی کمتر میبینی کسانی که فعال سیاسی باشن و بخوان این رو ابراز کنن، ولی در فضای مجازی بیشتر میشه. و شکایت ها علیه تحریم میتونیم بگیم عمدتا از داخل ایران؟ شکایت های که آدم میتونه ببینه شکایت هایی هستند که خیلی شکایت های خاصی هستند. مثلا در مورد دارو خب آدم میبینه این شکایت ها رو، چون خب فرایند خرید دارو سخت‌تر شده. حالا حکومت ایران هم خب دوست داره که به اینها خب بیشتر جلوه بده، نماد بده و اینها رو ابراز کنه. از اون طرف خب اونهایی که روی اینترنت تاثیر میذاره باز هم اونو میشه دید، چون خب خیلی روشون روی زندگیشون تاثیر داره. به فرض اندروید مارکت یا اپل آیفون مارکت که شما اپلیکیشن دانلود میکنید روی آیفونتون، اینا تو ایران بسته است و کسی بخواد اینها رو دانلود بکنه نمیتونه و دلیلش هم حکومت ایران نیست، دلیلش به دلیل تحریم های آمریکاست روی ایران. برای همین خب اینها یه چیزای خیلی خاص و مشخصیه و این واقعا خب به این سیاست‌گذارا بستگی داره که آیا بتونن اینها رو به طور خاصی مشکلاتی رو که به طور مشخص داره مردم رو آزار میده حل بکنن یا نه. نیما تو هر روز ما در مورد تحریم‌ها دست کم تو نوبت شما اگه بگم 10 بار برنامه گذاشتیم فکر نمی‌کنم اقرار کرده باشم. مجموعه اینا رو اگه بخوایم یه جوری جمع‌بندی کنیم و حتی یه درصدی روش بذاریم که واکنش‌ها چیست، کاربرایی که زنگ می‌زنن چگونه ارزیابی می‌کنیم؟ من
اول سلام عرض میکنم خدمت حضار، بعد سری میرم سر جواب. چیزی که من برداشت میکنم اینه که اولا که مردم یا مخاطبان در واقع این برنامه حداقل از پلتفرم ها یا سقوهای مختلفی برای ارتباط استفاده میکنن، بستگی به این داره که از چه قشری باشند، از چه در واقع گروهی باشند. حالا چون تحریم ها اثرات مختلفی میذاره، به تبع اون هم افراد از روش های مختلف استفاده میکنن برای اینکه تماس بگیرن. من نظراتشون متفاوته. مثلا اگه بخوام در نظر بگیم که تحریم تاثیر گذاشته روی کارخانجات، روی شرکت ها، روی در واقع تولید کنندگان که دچار مشکل شدن و در نهایت باعث شده که تولیدشون بخوابه، کارگرشون رو فرضاً اخراج کنن یا تعدیل نیرو بکنن یا حقوقشون داده نشده، طبیعتاً تأثیر این بر طبقه کارگر از طریق مثلا اینترنت به دست نمیاد چندان. یعنی نمیتونیم ما منتظر باشیم که این گروه بیشتر کاربران اینترنت باشن و جامعه آماری ما رو در نظر بگیریم، از توی اینترنت همه چیز میتونه درست باشه. من میتونم بگم که مثلا بیشتر افرادی که در همچین موضوعاتی مثلا تماس میگیرن یا نظر میدن از روی تکست یا اس ام اس یا پیامک، حالا از این طریق در واقع نظرات خودشون میگن. از نظر آثاری که میشه دید حالا در کل که تحریم چه آثاری گذاشته، خب یک بخشش بحث اینترنت بود که دوستان گفتن که حالا اونم دو بخش، یک بخشش در واقع از طرف خود شرکت‌های مال میشه، یک طرفش هم مشکلاتی که مردم به خاطر فیلترینگ دارن که بعد بحث خواهیم کرد در این زمینه. یک بخش دیگر بحث اقتصادی هست که بسیاری از مشکلات به خاطر تحریم‌ها، مشکلات دوم و سوم به خاطر بحث ارزها پیش اومده، مثل دومینو پشت سر هم اتفاق میفته و در نهایت تاثیر قرار میده مسئله اقتصادی مردم رو، چه در حد کسانی که حالا سرمایه گذاری کردن در تولید یا در واقع شغلشون این هست که کارخونه داشته باشند یا شرکت داشته باشند یا واردات و صادرات بکنن دچار مشکل شدن، و همونجور پشترش هم میشه گفت که کارمندان و کارگران دچار مشکل شدن. یک بخش مشکلات از این دست. حالا صرف نظر از تحلیل اقتصادی که مشکلات چیست، واکنش هایی که ما میگیریم تو بی بی سی فارسی اگه بخوایم دسته‌بندی بکنیم چیست، چگونه؟ چون به خصوص که برخلاف بالاترین ما زنگ میزنن، ما بهشون زنگ میزنیم برای اینکه ما تلفن میزنیم، مثلا زنگ میزنیم شیراز، زنگ میزنیم بندرعباس، میدونیم که در ایران هستن، میدونیم که دارن از ایران اظهار نظر میکنن. اون واکنش ها معمولا چیست؟ بیشترین چیزی که من دیدم در واقع شکایت از آثار تحریم هست. یعنی من به ندرت شاید بشه گفت کسی رو مثال زد، یا حالا درصد نمیشه آورد، ولی درصد خیلی کمی هستند که از این مسئله خوشحالند، نه به خاطر مسائل سیاسی، در واقع آثارش اینا رو ناراحت میکنه، آثاری که در واقع اقتصادشون تاثیر، اقتصاد خانواده تاثیر گذاشته، سبد خریدشون تاثیر گذاشته، یا مشکلاتی که در واقع برای فرضاً قطع شدن روابط دیپلماتیک بین کشورها پیش اومده که مثلا میخواد طرف سفری داشته باشه نمیتونه سفر بکنه بخاطر این دچار مشکل هست، سفارتخونه ای مثلا وجود نداره یا سخت ویزا میدن. یعنی این آثار رو هم باید دید. یعنی فرضاً وقتی که دلار یا ارز قیمتش فرق میکنه، خب به اثر جانبی تحریمه، در نهایت دانشجویانی که خارج از ایران هستن و پولشون رو داخل ایران در واقع براشون قرار رو بفرستن، دیگه خانواده قدرت تأمین هزینه فرزندشون نداره در اونجا، یا کسانی هستن به خصوص طبقه، شاید بشه گفت، حالا من تعمیم نمیدم، ولی شاید بشه گفت مثلا دانشجویانی که در مالزی هستن، خیلی هاشون فرق داره از نظر به اصطلاح درآمد خانوادگی، فرق دارن با کسانی که فرزند در اروپا تحصیل میکنن. مالزی کشور قابل مثلا ارزون تری هست واسهشون، برای اینکه فرزند خونه ای اگه داشتن رو اجاره بدن، قبلا این کارو میکردن، از هزینه اجاره میرفتن اونجا زندگیشون میکردن و درسشون میخوندن. وقتی که اجاره ای که در تهران، مثلا اصفهان یا شیراز یا هر شهر دیگه ای میگرفتن، ولی الان دچار مشکل، خیلی از اینا برگشتن به خاطر این مسئله و درسشون رها کردن نیمه کاره، خیلی از اینا دچار مشکلات بزرگ شدن در تامین هزینه‌های زندگیشون در اونجا، که همه اینا به هر حال ما برنامه مختلف داشتیم و در واقع اثر تحریم رو در واقع بر زندگی روزمره اقشار مختلف در نظر گرفتیم. خب میشه گفت که این چیزایی بود که دیده میشه. دومین همین که شروع کردی آرش صحبت از این بود که تا چه حد همین ها و البته محدودیت های گسترده‌ای که دولت ایران داره اعمال میکنه به روی اینترنت هم توی این کامنت ها هست، همین که طبیعتاً بحث روز کاربران هست، اینترنت ملی،
اگر که اینا واقعا قطع بکنن چه تبعات و پیامدهایی خواهد داشت، و همین فیلترینگ و سرعت پایینی که همه به خصوص تو این چند روز شدت هم گرفته. واکنش ها چیست وقتی که میبینی تو وبلاگا که اولین، اگه بگیم اولین راه گفتگو در نسل جوان ایرانی اول وبلاگا بود، اگه به 10 سال 12 سال پیش برگردیم و بعد حالا در دنیای امروز بیشتر توییتر، این چه جور اگه بخوام یه جنبندی بدیم از این که اولا واکنش ها چیست، بعدم دوم که چه راه حل هایی وجود داره اون بیرون برای اینکه فرض کنیم بشه یه مقداری محدودیت ها رو علیهش جنگید، یه مقداری افراد بتونن دسترسی رو علارغم این فیلترینگ و بلاک شدن و اینها افزایش بدن. این خیلی سوال خوبیه. همونطور گفتی خیلی سوال مرتبطی هم هست. مسئله فیلترینگ رو خیلی از جهات مختلفی میشه نگاه کرد و حالا تصور شخصی من اینه که خیلی اوقات ما یک رویکرد خیلی خطی و مستقیم داریم. یعنی ساختار حکومتی ایران یه دیواری به اسم فیلترینگ می‌سازه و ما انرژی بی‌نهایتی رو صرف شکستن این دیوار می‌کنیم. من خیلی ندیدم تصویری وجود داشته باشه از اینکه حالا این دیوار شکست چه اتفاقی می‌افته. خب واقعیت اینه که می‌تونیم حتی راجع به این بحث کنیم. مقاله شخصی منه که آیا اینترنت اساساً چقدر به حرکت اجتماعی و سیاسی ایران کمک کرده؟ یعنی همون ساختار فیلترینگی که باعث میشه که مثلا توی نوبت شما من داشتم میشنیدم، باعث میشه که کسی برای اینکه کامنت فیسبوک بذاره 10 دقیقه باید وقت بذاره. خب اینجا در واقع فیلترینگ داره یک خدمت مضاعفی به ساختار حکومتی ایران میکنه، چون آدمی که میتونسته فعالیت سیاسی انجام بده حالا وقتش رو صرف کامنت گذاشتن در فیسبوک میکنه، این فعالیتش اونجا در واقع هدر میشه. یه روش خوبی برای هدر کردن فعالیت‌های اجتماعی که اگر در این وضعیت اساسا ما اینترنت نداشتیم شاید همین آدما میرفتن تو خیابون و کاری میکردن. یعنی یه خود شاید باید مسئله رو از این دید نگاه کنیم که حالا وقتی با این دید بهش نگاه کنیم، اساسا تصور شخصی من اینه که اینترنت ملی، اینترنت حلال اتفاق خوبیه برای ایران. یعنی چیزهایی رو برای ما خواهد آورد که ما الان نداریم. خب به وضوح اینترنت ملی معنیش ایجاد اون زیرساخت‌هایی که به هر حال در یک ایران دموکراتیک ما بهش احتیاج داریم، آوردن دانش فنی در ایران ما بهش احتیاج داریم، دادن اینترنت با سرعت بالا به مردم ایران، و اینترنت با سرعت بالا چیزی که به شدت میشه روش فعالیت‌های مختلف کرد. و خب همینجاست که بعد راجع به این صحبت کنیم که چرا اساسا اینترنت ایران اینقدر سیاست زده است. در اینترنت خیلی کارها میشه کرد، خیلی کارهای اجتماعی میشه کرد. به کشورهای دیگر رو نگاه کنید، کارهایی میکنن که اساسا سیاسی نیست اما ساختن در واقع سرمایه اجتماعی، سوشال کپیتاله. ما در اینترنت کندی که 10 دقیقه صرف لایک و کامنت میکنیم نمیتونیم اینا رو به دست بیاریم. در اینترنت سریعی که نظارتی هم روش وجود داره ما میتونیم این کارها رو انجام بدیم، میتونیم کار علمی انجام. خب اینها همه چیزایی که مفیده و میتونه اتفاق بیفته. فکر میکنم باید یه خورده سوال رو بزرگتر از این نگاه کنیم، و من میبینم که این سوال در واقع داره کم کم اتفاق میفته که بیایم اصلا به مسئله اینترنت نگاه کنیم. این درگیری ما با اینترنت، این زمانی که ما صرف اینترنت و مسائلش میکنیم اساسا چقدر ارزش داره؟ راه حل های جایگزینی ما داریم، راه حل های آفلاینی داریم. وبسایت کلمه صحبت من جای دیگه کردم، وبسایت کلمه یه موقع پی دی اف میداد به آدم، میگفت پرینت کنین تو مترو بزنین. اینا راه حل های جایگزین آفلاینی که وجود داره. یه جنبندی کوتاه بخوام بکنم، مسئله پس در واقع صرفا مسئله فیلترینگ نیست و مشکل ما هم فیلترینگ نیست، چون حتی اگر دیوار فیلترینگ شکسته بشه حالا باید قدم‌های بعدی رو برداشت. میشه خود به این بزرگتر نگاه کرد و فکر کنم بحث رو شروع شد. واقعا بگم نیما قبل از اینکه جواب بدی، یکی از حرفی که آرش میزنه از این جهت شاید قابل بحث باشه که اساساً همونطور که گفتی طبقه کارگر رو اینترنت نیستن، طبقه بخش بزرگ از جامعه ایران رو اینترنت نیستن. آیا ما بعضی وقتا دچار این توهم میشیم که اون چه که در بالاترین و یا مثلا روی فلان این کل ایرانه، و بعد بعضی در خارج از کشور هم فکر کنن شاید اصلا این برداشت ها به نوعی نمایندگی میکنه، یا اینکه بعد یه مقداری فراتر صحبت کرد؟ ولی پیش از اون به حرفی که آرش میدونه میدونم مخالفی. آره من مخالفم. آیا طرح اینترنت ملی چیز خوبی هست یا نه؟ ببینید این حرفی در این نیست که اگر زیرساخت ها به خاطر این مسئله ساخته بشه، فرضاً کابلای نوری کشیده بشه همه جا برای اینترنت فرضاً داخلی، یا اگه بخوام بگم اینترنت نمیشه گفت، ولی اون شبکه داخلی اتفاق خوبیه یا دانشش وارد میشه. مثلا عملا نگاه کنیم به ماجرا. یکی از دوستان توییت کرده بود پریروز که من دکمه لایک رو زدم رفتم حموم، اومدم دقیقا با همین وردینگ میگم این بیلبلگش هنوز داشت میچرخید، یعنی هنوز این لایک نخورده بود. در چنین شرایطی من فکر کنم که واقعا صحبت کرده از این که فیلترینگ چیز خوبیه، نه بذار به تموم کنم نفهمو، یه مقدار نشستن کنار گود و گفتن لنگش کنه. در واقع این راهی هست که من فکر میکنم که تنها راه ارتباطی است. وقتی که قرار بر این باشه که همه چیز کنترل بشه، در یک دیگه اسمش آزاد راه نیست، در واقع انگار یه آزادراهی ساخته شده، هی سرعتگیر گذاشتن هر 10 متر قبل از اینکه کسی سرعت بگیره، اصلا
پیاده بشن برن به قول من رو با کفتر برم نام بفرستن خیلی راحت‌تر خواهد بود تا بخوان ایمیل رد و بدل کنن. من فکر می‌کنم که این مسئله که حالا مثلا کارهای دیگه میشه کرد یا ما همه سیاست زده هستیم در اینترنت، اینطور نیست. همه چیز الان رفت به سیاست داره، یعنی اینطور به نظر میرسه. شما بخواید مثلا فعالیت بکنید به کودکان کار کمک بکنید، به کودکان خیابانی کمک بکنید، بخواید به فرزن برید سراغ کسانی که مشکل در واقع بیماری در واقع HIV مثبت هستند یا مثلا مسئله از این، باز درگیر یک چیز سیاسی شدید انگار. یعنی هر گونه سازماندهی برای حتی کارهای غیر سیاسی به سیاست تنه میزنه از نظر در واقع تفسیر کنندگان حرکت‌های اجتماعی یا حالا NGO ها یا هر چیز دیگه، سازمان‌های در واقع مردم نهاد یا چیزهایی از این قبیل. در نهایت میخوام بگم که این رو حالا میذارم کنار، به اون سوال جواب میدم، خیلی هم سریع قول میدم که سریع باشه. در روی اینترنت آره، ما این یک توهمی وجود داره که اینها در واقع انقلاب توییتریه، انقلاب فیسبوکیه یا چیزهای از این قبیل. من فکر میکنم که نه، بیاین اینجوری نگاه بکنیم. اون چیزی که روی اینترنت ما میبینیم آینه تمام نمای اتفاقاتی که در داخل ایران میفته نیست. اون چیزی که ما میبینیم یا اون رابطه‌ای که در واقع وجود داره بین رسانه ها و مردم از طریق رسانه‌ای مثل اینترنت یا ابزاری مثل اینترنت، در واقع مهم از این لحاظ هست که فرضاً اطلاعات، خبرها، ویدیوها، عکس‌ها بیاد و باز از طریق رسانه‌های حالا سنتی اگه بخوایم در نظر بگیم، یه خود قدیمی تر از اینترنت، در اختیار عموم قرار بگیره. یعنی باز من میخوام اینو بگم که همه چیزی که روی اینترنت اتفاق میفته و دیده میشه و برآوردش در واقع محاسبه میشه، دماسنج شما میذاریم میبینیم که چی بالاتره چی پایینتره، چی بالاتره چی پایینتره، چی داغتره چی داغتر نیست، لزوما تو ایران این اتفاق نمیفته. و نادرسته که اگه فکر کنیم دقیقاً این رو میشه شبیه سازی کرد در یک اسکیل یا بردار یا اندازه بزرگتر. من قبل از که به سوال برم مهدی، خب شما به خصوص این انتقاد رو، این بحث رو در مورد بالاترین خیلی میشنوی که بعضی میبینن تو بالاترین فکر کنن این ایرانه چقدر، و در ضمن اگر که روزی اینترنت رو واقعا قطع بکنن و جریان آزاد اطلاعات کاملا متوقف بشه با خارج از کشور، اون وقت بیشتر هم این مسئله پیش میاد. اوکی، حالا یه ذره برگردیم به عقب‌تر. الان که من چه مثبتی نمی‌بینم فیلترینگ رو، خب بالاخره صدمه می‌بینه. من حتی به طور، من مثل آرش خیلی مثبت‌گرام و هر چی رو می‌خوام ببینم که خب شاید یه نتیجه خوبی ازش در بیاد و خب شاید عدو شود سبب خیره. ولی خب به طور کوتاه‌مدت بالاخره یه صدمه خیلی بزرگی داره وارد می‌کنه. آخه ایران حدود سال 92 93 به اینترنت وصل شد و خیلی هم توی خاورمیانه خیلی از کشورها بود که واقعا خیلی زود به اینترنت وصل شد و همون موقع یک موج موفقیت علمی برای ایران آورد. خیلی از فیزیکدان‌ها و ریاضیدان‌های ایران خیلی سریع وصل شدن به اینترنت و واقعا از اون فرصت اولیه استفاده کردن، یک جهشی به وجود اومد. بعد این ISP‌ها درست شدن، خیلی خیلی سریع واقعا اینترنت توی کشور را افتاد. منتها خب سریعا حکومت متوجه شد که این صدمه سیاسی داره و براش خیلی میتونه اتفاقاتی براش بیفته که نتونه کنترل کنه. و سیاست حکومت هم همیشه این بوده که این پیشرفته تکنولوژی که میان تو ایران رو انقدر خوند بکنه اول، تو متوجه بشه ببینه اینا چیکار میکنن، چجوری باید مهارشون کنه. من از اون با آدمایی که تو حکومت صحبت کردم، اینا دقیقاً همینو میگن که ما روشمون اینه که نمیدونیم، میایم اینو کندش میکنیم، انقدر کندش میکنیم تا بفهمیم، بعد که فهمیدیم و راه ها کاراشو پیدا کردیم و چجور بتونیم مهارش کنیم، خب بعدش میذاریم بیابیم. اینو تو کار تو مورد ویدیو کردن، تو مورد سلفون کردن، الان خب تو مورد اینترنت دارم میکنن. ولی راهش و نگرانی که شما این که میگید که خب توی فضای اینترنت یه مقدار اطلاعات محدود، این چیزایی که از ایران میگیم شاید رپرزنتیتیو نباشه، این بالاخره هست، کارش هم نمیتونیم بکنیم با توجه به فیلترینگ و همین، فقط با متوجهش باشیم. این دو چهار توهم نشیم که این ناخواهید. یه مقدار من اینو باش مشکل دارم، مثلا چیزایی که تو بالاترین هست اینا آرزوهای مردم ایرانه، یعنی واقعا خیلی هاش چیزایی که مردم میخوان اتفاق بیفته. حالا درسته که
الان تمام 70 میلیون مردم ایران روزانه به اینا فکر نکنن، چون انقدر ناامیدن که دیگه اینا رو نمیتونن ابراز کنن. ولی اینجوری نیستش که اینها واقعیت نداشته باشه. یعنی اون 1% هم که میان و دسترسی پیدا میکنن به اینترنت، همون آرزوهای کل اون 70 میلیون رو دارن بیان میکنن و اینو نمیشه خیلی، چون که حالا بقیه حرفشو نمیزنن، الزاماً هیچ نمایندگی نمیکنن. یک سوال اینجا، بعدم سوال دوم اونجا. آقای عطری اینجا. ممنون. حتما هم نسلای من سراغ خاطره توشون هست، وقتی که ویدیو بود قدغن بود، اگر شما را با ویدیو و فیلم میگرفتم یه کار نمیدونم خیلی بیخ پیدا میکرد. ولی خب با اون حال همه خانواده ها هم اونایی که میتونستن میخریدن، نمیتونستن کرایه میکردن، فیلم ها رو نگاه میکردن. بعد ماهواره اومد و قدغن ماهواره جریمه داره. ولی شما اگه برید شهرها که چه عرض کنم، روست بالای روستاها هم شما خونه ای رو پیدا نمی کنید حداقل یک دیش ماهواره بالای اون نباشه. همه اینا غیر قانونه. داستان اینترنت هم همینه. جمهوری اسلامی خیلی اذیت میکنه، میبنده دیوار، میبنده اینترنت، درست میکنه دیوار، درست میکنه، ولی خود این فضایی که درست میکنه دوباره همون داستان ماهواره اتفاق خواهد. یعنی همه مطالبی که تو اینترنت صورت میگیره منتقل خواهد شد به اینترنت. یعنی مردم که عوض نمیشه، خواسته ها که عوض نخواهند شد. یعنی اونا فقط اتفاقا میبرند فضایی که حکومت خودش درست کرده. این از این نکته. من فکر میکنم تو داستان تحریم ها خیلی صحبت شد. آیا بهتری نیست که بالاخره غرب معلومه میخواد جمهوری اسلامی دست از نمیدونم ماجراجویی هسته‌ایش و حمایت از تروریسم بکشه؟ خب این هزینه داره. آیا بهتر نیست که وقتی که صحبت از تحریما و تأثیرش میکنیم این رو متوجه جمهوری اسلامی بکنیم؟ به آقای خامنه‌ای بگیم آقای خامنه‌ای شما میگید که هیچ مشکلی نیست، این سیاست‌های شما روزانه باعث مرگ هزاران کودک ایرانی میتونه باشه، نه اینکه مقصر بدونیم که غرب رو، یا یه جوری صحبت بکنیم که غرب داره همه این تقصیرها زیر سر اونه. و یه دوستی داشتم میگفت وقتی تلویزیون جمهوری اسلامی رو نگاه میکنم زمانی بود که آمریکا میخواست عراق حمله کنه، فکر میکنه صدام میخواد با آمریکا حمله بکنه. و این یعنی یه جورای چیز درست وارونه جلوه دادن. ما تأثیر این بیشتره. من فکر میکنم که سه راه کار وجود نداره. اگر ما این چیزها رو درست به مردم نگیم، فشار افکار عمومی رو حکومت بیشتر نشه، ما کمک میکنیم به پروسه جنگ. یک، جمهوری اسلامی کوتاه بیاد. دو، غرب پذیر جمهوری اسلامی ادامه پیدا بکنه، سلاح هسته‌ای داشته باشه. سه، جنگه. ما باید ببینیم کدوم یکی از اینا زیان باره، کدوم یکی از اینا کم هزینه تره و بریم اون راه کار رو به مردم توصیه. اگه بقیه هم بیشتر سوال بکنن تا ما بتونیم سوال بده. ولی یه نکته‌ای که فکر می‌کنم شاید سعی کردیم متفاوت باشه این است که این دوستان اینجا بیشتر واکنش‌هایی که دیدن رو شنیدن رو اینجا بازگو کنن، صرف نظر از اینکه تحلیل شخصیشون چیه. در نتیجه فکر کنم اینکه حالا اونایی که فعالن طبیعتاً، فعال سیاسی هستن طبیعتاً، میتونن تقصیر به گردن جمهوری اسلامی بندازن یا مقامات غربی. هر دو گروه هم همینطوری که شنیدیم وجود داره. If I get a second question here in front and then before I take that, I'm sorry because of this being very internet based, if you could give one Twitter question and we'll come to you if you don't mind. Oh sure, you can keep that, just we'll take the one Twitter question. Go ahead. Actually, این سوال از گوگل مادریتور هستش. مبارز نستو از شیراز پرسیده که دولت بوش قول داد که به مردم ایران اینترنت آزاد برساند، اما این طرح در دولت اوباما معلق شد. آیا حمله نظامی به جمهوری اسلامی پرهزینه تر است یا رساندن آیا حمله نظامی به جمهوری اسلامی پرهزینه تر است یا رساندن اینترنت آزاد به داخل کشور؟ چون دیدیم که جمهوری اسلامی از جنگ استقبال میکنه ولی اینترنت آزاد میترسن. من یه سوال آخر شما بگیرم بعد میام. بفرمایید. موضوع بحث امروز شما در مورد تحریم ها هستش. بله. با توجه به اینکه موضوع بحث تحریم ها هستش، من سوالم اینه که در حالی که ایرانی‌های داخل کشور و حتی خارج کشور انتظار دارن که جامعه جهانی در مسیر مبارزه اونها بهشون کمک بکنه
و از طرف دیگه انتظار اینه که به هیچ وجه جامعه جهانی حق دخالت نظامی در ایران رو نداره که بحث بسیار درستی هم هستش. خب این موضوع بحث تحریم ها چیه؟ آیا به هر حال این تحریم ها باید صورت بگیره یا نگیره؟ چون جامعه جهانی بحثش اینه که تحریم بخشی از مسیر کمک به جامعه ایران هستش، برای اینکه دولت رو تحریم میکنه، نظامی ها رو تحریم میکنه، مسائل دیپلماتیک رو تحت تاثیر میذاره. بالاخره موضوع من سوالم از شماها اینه که بالاخره تحریم چیه؟ اگر منظور شما منظور از تحریم سیاسی هستش، چگونه میشه تحریم سیاسی کرد که رابطه اقتصادی کماکان برقرار باشه؟ پس من این سه تا سوال اگه بتونیم جمع، ولی اون سوال اینترنتی رو من خواستم یه اشاره بهش بکنم. حرف این که دولت‌های خارجی چه میتوانند بکنند که کمک بشه به گردش آزاد اطلاعات در ایران، یه بحث طولانیه. من یادمه که در گفتگویی که بی بی سی فارسی با خانم کلینتون تو برنامه نوبت شما داشت، همین سوال مطرح شد که شما گفتید قرار است از این چمدانی اینترنت، یعنی حتی در حد زیادی مضحک هم بود و هیچ اتفاقی هم در عمل نیفتاده. واقعا شما فکر کنید که چه کاری ممکنه عملا دولت‌های خارجی بتونن چه در عرصه فناوری چه در عرصه فشار بیارن که دولت ایران رو مجبور کنن که فضای اطلاعات سازی بازتر بکنه؟ من از آرش شروع کنم یا میخوام اگه مهدی چون بیشترم با این مسئله حرف زدی میخوای ازش شروع کنم؟ این که واقعا یه کارایی میشه کرد که واقعا میشه کرد و من فکر کنم محدودیتی که تا حالا بوده بزرگی آرزوها بوده و بزرگی اون ویژنی بوده که وجود نداشته. و ما کنید توی به فرض جنگ عراق، آمریکا داشت هر هفته 4 بیلیون دلار خرج میکرد. شما واقعا خب با توجه به که مثلا ایران یک تهدید، حالا خب برای تو حالا در حد خاورمیانه برای کشور مثل آمریکا خب تهدیدیه، واقعا اگر حتی یک چهارم یا همون خزینه یک هفته خرج راه‌های دیگه‌ای میشد که حالا بشه دسترسی اطلاعات رو تو ایران بیشتر کرد، باور کنید اصلا یک چیزهایی میتونست اختراع بشه که الان ما حتی تفکرش هم نمیتونیم فکر بکنیم بهش. برای همین واقعا فکر می‌کنم تا الان هرچی در این موردها صحبت شده خیلی در حد کوچیک بوده، واقعا خب در حد بودجه های کوچیک و یک چیزهایی در واقع تقریبا میشه گفت داره باش آزمایش و تست میشه. و این به فرض اینترنت چمدانی یا ایده های دیگه ای که هست خیلی در مقیاس کوچیک داره اتفاق میفته و بیشتر تا تاثیر بذاره خیلی طول خواهد کشید. این حالا یک نکته. یه نکته دیگه همین کمک ها بوده که بالاخره تا الان راه رو باز نگه داشته. این رو هم باید توجه کنیم. من یه زمانی تخمین، حالا خیلی تخمین خیلی کاملا دقیقی هم نبودم، ولی حدود 1 میلیون آدم از ایران میان و این مطالب وبسایت هایی که تو ایران سانسور شدن مثل وبسایت سیاسی میخونن. این 1 میلیون خب از کجا میان؟ خیلی هاشون از همین پراکسی هایی میان که کشورهای آمریکایی و اروپایی خب هزینه شو دادن و اینها به طور مجانی در اختیار کاربران ایرانی فراهم قرار گرفته. برای همین نمیشه گفت این راه ها هیچ کاری نکرده. این راه های تکنیکی تا الان باز نگه داشته راه ایران رو و خارج از ایران رو. منتها چیزی که باید اتفاق بیفته و با کار بزرگتر بشه. کار بزرگتر میخوام بهش برگردیم چون مهمه. این همه هزینه میشه چه برای تحریم ها چه برای حمله های نظامی و غیره که اتفاق افتاده، آیا بخش خیلی کوچکش اگه هزینه میشد آیا میشد راه رو باز کرد؟ نیما فکر کنی کاری میتونن کشورهای خارجی بکنن که راه رو باز بکنن؟ من باز سعی میکنم که مقدار زبان حال چیزایی که شنیدم و دیدم تو این چند سال باشم، نه نظر شخصی خودم لزومی نیست، منتها در واقع زبان حال شاید این باشه که من رو به خیر تو امید نیست شر مرسان. در واقع اگر بخوام در نظر بگیریم که آره یک سری پروکسی ها، آنتی فیلتر ها توسط حالا دولت های غربی یا جی او یا دانشگاه ها درست شده در اختیار مردم قرار گرفته، درسته. اما ببینید وقتی که وزارت مثلا بازرگانی در وزارت بازرگانی آمریکا میاد مثلا دارایی آمریکا میاد مثلا متممی رو برای بحث تحریم ها میذاره مبنی بر اینکه به شرکت های بزرگ مثل گوگل بگه که فرضاً فلان چیز رو لازم نیست شما فیلتر بکنید برای مشمول تحریم ها نیست، چرا این رو در اختیار مثلا مردم قرار نمیدید؟ و عملاً بعضی وقتا اتفاق نمیفته، یعنی حالا یه بخشای اتفاق میفته ولی عملاً اتفاق نمیفته. من میخوام اینو بهتون بگم که اصلا بحث تحریم ایران در درجه اول مطرح نیست، یه جایی اصلا بحث تحریم زبان فارسیه.
مثلا شما الان برید توی سایت فیسبوک بخواید آگهی اون کنارش بذارید. شما وقتی میرید کمپین آگهی درست بکنید، وقتی میخواید بحث در واقع هدف رو مخاطب داخل ایران قرار بدید که اونا آگهی ها رو ببینن، اخبار ببینن، اصلا کشوری به نام ایران تو اون لیست نمیبینید. شما نمیتونید به عنوان یک خارجی یا به عنوان یک ایرانی خارج از ایران برای مخاطب ایرانی در داخل فیسبوک چیزی بذارید، یعنی واقعا آگهی نمایش بدید. حالا میتونه آگهی خبر بدید. اصلا شما آگهی به کنار زبان فارسی رو تو لیست چیزا نمیبینید، یعنی میتونید زبان فیسبوک به زبان فارسی ببینید محیطش رو، ولی اصلا توی بحث آگهی ها که وارد میشید، مثلا میخوای خبرتون رو بذارید اون کنار، اصلا شما نمیبینید زبان فارسی رو، انتخاب نمیتونید بکنید. و این چون بحث اینه که شرکت ها فراتر از تحریم ها جلوتر، من فکر میکنم فراتر از این حرف هست. یعنی اگه بحث این است که کاری بکنند، در واقع اینکه من اصلا من خودم چند پیش تماس گرفتم با طالب نمایندگی فیسبوک، صحبت کردم در لندن، گفتم که شما زبان فارسی رو تحریم کردید نه کشور ایران رو. فرضاً اگه بخواد یک افغان الان آگهی بده چیکار کنه؟ زبان فارسی رو نمیتونه انتخاب بکنه، هرچند میتونه بنویسه آگهی ها، ولی زبان فارسی لیست زبان ها نیست، اونه تارگت نمیتونی انتخابش بکنی. حالا همه اینا میخوام جمعش کنم، کوچولو کنم، بگم که بله خیلی کارها میتونن بکنن. بحث این که حالا بیاد در مورد اینترنت چمدان یک چیز اصلا معلوم نیست چیه صحبت بکنیم، خبریش کنیم، گندش کنیم، مردم امید یه چیزی رو داشته باشن که اصلا نمیدونن چیه، از نظر فنی قرار چه جوری عمل بکنه، که عملم نشو. اصلا عملا چیه؟ چرا مثلا به قول معروف همون بحث خیر و شر، یعنی اصلا تصور من بر این هست که آره تا اینجا که کاملا با مهدی موافق هستم که اگر قرار بر این هست که حرکتی صورت بگیره، این سرمایه گذاری، این وقت، این انرژی، این پولی که داده میشه برای ریسرچ ها و پژوهش ها در داخل مرکز علمی، آره گذاشته بشه بیشتر از اینا، شاید اصلا یه چیز ساختار اینترنت یا ساختار یک شبکه جدیدی درست شد که قابلیت فیلتر شدن و مسدود سازی و بلاک کردن وجود نداشته باشه. از طرفی خب طبیعتا شرکت های غربی هم عجیبه بعضی از کاراشون و کاملا علامت سوال و پاسخگو هم نیستن در این زمینه. آرش خیلی کوتاه بود چون چند تا سوال مطرحه. اوکی خیلی خب ببین شاید من بتونم راجب این حرف بزنم که بیرونی ها چه کاری رو میتونن نکنن، شاید همون شر نرسانی باشه که نیما گفت. من راجب سیاست زده بودن اینترنت ایرانی حرف زدم. خب این از یه جایی اومده، جایی که اومده یه بخشش فعالین ایرانی بودن که از اینترنت استفاده سیاسی کردن، یه بخشش رسانه‌های فارسی زبان بودن که سیاست رو در واقع اینترنت دیدن و بزرگ کردن، یه بخشم همه نهادهایی بودن که بیرون از ایران به هر حال پروژه‌های رو فاند می‌کردن که داخل ایران انجام می‌شد و اینا تمرکز گذاشتن روی کار سیاسی در ایران. مثال کوچیک می‌خوام بزنم، مثالی که اتفاقا در کانادا هم خیلی ریلوانس داره و کانادا هم داره از این پروژه حمایت می‌کنه که اشتباه نکنم. یه پروژه مصری هست به اسم هراسمنت. این پروژه کاری که انجام میده اینه که به دخترهای مصری این امکان رو میده که اگه در خیابان مورد آزار و اذیت قرار گرفتن روی نقشه برن بزنن، میگه من اینجا اذیت شدم، این اتفاق افتاد. پروژه سیاسی نیست، حمایت خوبی هم ازش انجام شده و کمک میکنه. ما یه چیز شبیه این تو ایران نداریم. حالا اینکه نداریم میشه خیلی راجعش حرف زد که چرا نداریم، اما یه همچین چیزایی میتونه فضای ما رو از صرفاً سیاست و صرفاً سیاست کلان بره بکشونه به سمت مسائل شهروندی، مشکلات شهروندی. من میدونم که آره وقتی مثلا اگه اشتباه نکنم برادران علایی اومدن کار در زمینه ایدز در ایران انجام بدن دستگیر شدن، من میدونم که جمهوری اسلامی با هر چیزی برخورد سیاسی میکنه، ولی ما هم از اون طرف افتادیم، ما هم میگیم همه کارو سیاسی انجام میدیم. یه سوال اینترنتی قبلش که واقعا باریم، یه نقدی هست از طرف بالا ویژن، یه مقداری شاید تند باشه ولی براتون میخونم، هر چی تندتر بده. میگه که کسی که میگوید فیلترینگ برای داخل کشور خوب است پیداست کسی که میگوید اینترنت ملی خوب برای داخل کشور خوب است پیداست شعورش در حد همان فیلتر گذاران هست. دوست عزیز لطفاً لطف کن بیا داخل کشور و بعد بگو فیلترینگ خوبه. من این فرصت رو خواستم زودتر بدم به آرش که اینو جواب بده. فیلترینگ خوب نیست، من این جمله رو نگفتم، یعنی لطفاً منو کوت نکنید. فیلترینگ بده، اما شاید به دلیلی بجز اون دلیل معمولی که ما زیاد راجع بهش حرف میزنیم. فیلترینگ به یک دلیل بده، چون اجازه نمیده آدم‌ها محتوا دسترسی پیدا کنن. من اینو میدونم، هر کسی اینو میدونه. فیلترینگ به یه دلیل دیگه بده، چون انرژی اجتماعی و سیاسی رو هدر میده. آدم‌ها 10 دقیقه‌شون صرف کامنت میکنن، اون کامنت چقدر ارزش داره؟ خب پس من دارم میگم حتی اینترنت بدتره، اما به دلایل بیشتر. جمله‌ای که من گفتم این بود که اینترنت ملی لزوماً اونقدر بد نیست که فکر می‌کنیم. من میدونم داخل ایران مشکل دارن، همه اینا رو من میدونم، منتها نوع نگاه من اینه فعالیت اجتماعی سیاسی در ایران سهم عمدهش
از داخل ایران برای مصرف در داخل ایرانه. یه بخشی از اون هست که از خارج از ایران میخواد بره سمت داخل، یا یه سمت بخشی از اون وبسایتی مثل بالاترینی که خارج از ایران هست شده. با اینترنت ملی احتمالاً ما اونها رو از دست بدیم که حالا میتونیم یه بحث جداگونه‌ای بکنیم که به نظر من نه تنها اون رو از دست نمیدیم، بلکه بهتر هم به دست میاریم. اما اینترنت ملی امکانی که میده امکان تعامل اجتماعی و سیاسی با هزینه پایین‌تره و این امکانی که اون گفتگوهای شهروندی شکل بگیره. این چیزیه که ما الان امکانش رو نداریم و به دست خواهیم آورد. فکر می‌کنم ما در واقع یکی از موفقیت‌های ساختار جمهوری اسلامی اینه که اون یه جعبه رو تعریف می‌کنه، ما رو می‌ذاره توی جعبه، بعد جعبه رو له می‌کنه، ما له می‌شیم. باید بتونیم خود خارج از اون فکر بکنیم. دو تا سوال آقای واحدی، نیما و خانم اینجاست. Can I get the mic down here somewhere? Front row, then the second there, your last. من حرفامو میزنم بعد جمله آخر با لحن سوالی میگم که سوال تلقی بشه. ببینید واقعیتش اینه که فقط حالا خیلی سوال اینترنتی کوتاه، سوال دارم من. به نظر من یه سوال عمده ای که همه ما باید بهش بپردازیم، آقای یحیی نژاد هم اینجوری اشاره کردن، این که اصلا دولت‌های خارجی واقعاً میخوان با جمهوری اسلامی مبارزه کنن یا نه، این یه سوال اساسی که ما باید بهش بپردازیم و اتفاقاً در فضاهای مجازی خیلی میشه بهش پرداخت. من معتقدم نمیخوان مبارزه کنن با جمهوری اسلامی، یعنی یک دولت ضعیف تو سری خور رو به یک دولت دموکرات در ایران ترجیح میدن، اما همینطوری تو سری خور میخوان، یعنی با همین نقاط ضعف. این سوال رو جواب بدیم. نکته دومی که من سوال واقعا دارم، در فضاهای مجازی ما چقدر واقعیت تحریم رو برای مردم ایران تبیین کردیم؟ به نظرم این کار رو هم نکردیم. مسئله دارو رو همتون اشاره کردید، مسئله درستی هم هست. بسیار از افراد در خارج از کشور وقتی بحث دارو مطرح شد خیلی کامنت های دلسوزانه گذاشتن که فلان بچه در کهگیلو به رحمت در اثر نبود دارو از بین رفته، که اصل خبر دروغ بود. همون روزی که این کامنت ها در روی اینترنت اومده بود و از این امکان خارج از کشور استفاده شده بود، وزیر بهداشت جمهوری اسلامی در تلویزیون مصاحبه کرد، خودم هم دیدم، که گفتش که ارز دارو اختصاص یافته به واردات ماشین‌های شیک. من کمتر دیدم دوستانی که در خارج از کشور هستن از این فضای مجازی استفاده کنن و به مردم ایران بگن که واقعیت تحریم این نیست. اصلا من که نظرم در مورد تحریم مشخص، از بعضی از تحریم‌ها حمایت می‌کنم، با بعضیش مخالفم. اما سوال من اینه که ماها چقدر پرداختیم واقعیت تحریم رو به مردم بگیم و سهم تحریم در نابسامانی‌ها رو مقایسه کنیم با سهم مدیریت و فساد جمهوری اسلامی که بر زندگی مردم. متشکرم. سوال نیما اگه لطف کنیم بعدم آقای just right in the middle. با سلام به همه دوستان، من راجب تحریم اصلا کامنت ندارم، به خاطر اینکه فکر میکنم خیلی راجبش صحبت شده. آقای ماندلا، آقای دزموند توتو، خانم آن سان سوچی 20 سال گذشته به اندازه کافی راجب تحریم و نتیجهش کار کردن، نتیجهش داریم میبینیم. دو، من یک مطلبی که تکرار میشه، حداقل توقع من از مهدی خصوصا و آرش این است که اینو یه مقدار توضیح بدیم، به خاطر اینکه دائما عنوان میشه جامعه کاربران اینترنت نماینده جامعه ایران نیست و طبقات فوقانی هستن. همین مورد کاربر سایت شما آقای ستار بهشتی، من واقعا فکر نمیکنم که کسی از این خانواده طبقه پایین‌تر یا فرد کارگری بود که صبح میرفت کارگری میکرد، یا اون آقای امیدرضا میرسیافی. یعنی فکر می‌کنم این پیش‌فرض، این که جامعه کاربران اینترنت ایران از طبقات فوقانی هستن، پیش‌فرض دقیقی نیست. مطالعات تحقیقی هم که ما کردیم برعکس این رو نشون میده، یعنی افرادی که از طبقات پایین‌تر هستن به خاطر اینکه برخی از تفریحات طبقات بالا رو ندارن در شهرهای بزرگ، اتفاقا با انگیزه بیشتری سعی میکنن که در اینترنت باشن. همین. اوکی، من اتفاقا قبل از اینکه به شهید مریم می‌خواستم همین رو بگم که فکر نمی‌کنم شما دیدین آیا هیچ مطالعه شده که بشه با قاطعیت در مورد قش طبقه‌ای که روی اینترنت هست صحبت کرد، ولی میشه حداقل در سطح کلی صحبت شده که خب طبیعتاً طبقه متوسط توان مالیش بیشتره، هزینه داره اینترنت در ایران هم به هر حال دسترسیش. آیا میشه در این مورد با قاطعیت یک کلمه بگید؟ یک کاری ما با پن انجام دادیم که پن کانادا، نه PNN Pennsylvania State University IMP Iran Media Program که اومدیم سعی کردیم آرکتایپ های در واقع کاربران اینترنت در ایران رو نگاه بکنیم. و نیما جان فکر میکنم خیلی من با موافق نیستم، یعنی افراد زیادی تو ایران هستن که از اینترنت کاملا استفاده غیر سیاسی میکنن، اینترنت براشون یه جور تلفن در واقع توسعه یافته است. حالا اون باید خیلی بیشتر از اینا باید روش کار کرد، ولی اجازه بده که من شک کنم. منم مطالعه جامعه ندیدم، ولی از
حرفایی که میشنوم در خیلی جای کوچیک ایران هم میبینین که وبسایتای میخونن که اصلا باورتون نمیشه، یعنی وبسایتای سیاسی میخونن و دنبال میکنن اخبار رو. برای همین ولی میگم نمیتونم به طور جامع نظر بدم چون مطالعه ندیدم. من تصورم و در واقع برداشتم بر این هست که آره همه جای ایران و همه جای اخشار استفاده میکنند، ولی در واقع پراکندگی و میزان استفاده در واقع درصد استفاده اینا متفاوت است. حرفم که من زدم این بود که از پلتفرم های بعضی پلتفرم ها بعضی از سقف ها محبوب تر است در بعضی از در واقع اخشار، یعنی مثلا تلفن برای عده برای نقل خبر مهمتر یا خبر گرفتن مهمتره، بعضی از SMS، بعضی از بلوتوس، بعضی از اینترنت و وبلاگ، حالا تو اینترنت هم چیزهای مختلفی هست استفاده میکنن. در واقع این تعبیر اینجوری نباشه که مثلا به نظر برسه کلن مثلا یه اخشار استفاده نمیکنن. نمونه‌ای که شما گفتی در مورد ستار بهشتی درسته از طبقه کارگر بود استفاده هم میکرد، ولی بحث پراکندگی، بحث پراکندگی و درصد استفاده است. مشاهدات من اینجوری نشون میده که در واقع که لزوما قابل استنادم نیست، صرفا یک تجربه شخصی و مشاهده شخصی هست. الان میرسم خدمتتون. اگر I'm going to get 2-3 questions back and forth so we could get to more people. صحبت من اینه که در یک دید کلان استفاده از اینترنت حتما سیاسی تو همه. اینترنت وسیله انتقال اطلاعات. اگر ما فرض کنیم که اطلاعات ریشه قدرت در جهان هست، بنابراین در یه جامعه سنتی و استبدادی راه‌های سنتی بر انتقال اطلاعات هست که حکومت قدرت رو از اونجا میگیره. اینترنت آپشنیه که این انحصار اطلاعات از دست حکومت میگیره و به این دلیله که باش مخالفه و میخواد اینترنتی درست کنه که تا اونجایی که ممکنه بومی کنه و این راه انتقال اطلاعات رو از طریق مجاری که بهش کنترل داره هدایت بکنه. بنابراین در یک دید کلان جدا از خوبی ها و بدی های مقطعی اینترنت، اینترنت راهیست که تو جوامع اقتدارگرا ایندیویجوال ها رو با هم وصل میکنه و نوع دیگری از شبکه اجتماعی میسازه که درش استبداد قابل زیست نیست. به این دلیله که بعد از اینترنت و آزادی اینترنت، آزادی اینترنت یعنی آزادی گردش اطلاعات، به این دلیل بعد ازش. سوال اینجا خانم این طرف. مرسی. من شیوا محبوبی هستم. یه چیزی که میخواستم بگم، اولا من برام عجیبه که بگه فیلترینگ خوبه، میگفت میگم گفتی خوبه خوب نیست، ولی نهایتا من اینو متوجه شدم. من فکر میکنم اگه فیلترینگ بود چون جای دیگه کد خواهد شد. آرش آباد بود کمانگیر نگفته است فیلترینگ خوب است. من نگفتم، میتونم همین الان توییت کنم، من به وضوح هرگز نگفتم فیلترینگ. به هر حال اگه فیلترینگ بود پس بعد رجا نیوز دارم. من نگفتم. اگه فیلترینگ بود به نظر من تو دنیا هیچ کی تصویر ندا رو نمیدید که تصویر عموم دنیا رو عوض کرد به طرف ایران کشید. من خودم تو زمینه زندانیان سیاسی کار میکنم و واقعا فیسبوک ما جون آدما رو نجات میدیم، اونجوری میدونیم با کمپین را بیاندازیم. من فکر کنم ما به عنوان مثلا مردم در ایران خیلی وسیعه. بهنام ابراهیم‌زاده یک کارگر زندانی دیگه است که از طریق اینترنت بچه‌شو که سرطان داره به همه خبر داد و اونجوری سپورت جمع کرد. بعد به خاطر همه من فکر میکنم ما نمیتونیم، یه شبکه جهانیه، دنیا اینه، تو کشورهای مختلف اصلا شما میگین تو خیابون نمیرن، اتفاقا از طریق فیسبوک تجمعات و سازماندهی میکنن، تو همه کشورها هستش. در نتیجه به نظر من خیلی مهمه این قضیه که خود مسئله چیز هستش. من با شما نیما موافقم یه نکتهش که گفت که همه چی سیاسیه. همین فیسبوک امام نقی رو یادتونه، پدر اون کسی رو که گذاشته بود دستگیر کردن. شما میگین اینترنت ملی مثل چین، خودشون یه سیستم درست میکنن و کامل کامل نفس نمیتونم بکشن. ما اگه شما تصویر توییتر رو، حالا سوالم میکنم، فیسبوک رو برمی داشتین، به طور عموم چه خبری از ایران میگرفتین؟ همین کامنت هایی که آنلاین میاد، شما اگه فیلترینگ بود میتونستین بگیرین؟ نمیتونستین. تازه این 1000 بشه. سوال من حالا از یه جنبه دیگه است. ببینید دنیای اینترنته، جوونا تو میدان تحریر یک میزن، سری فیسبوک میزنن. ما چه جوری میتونیم از طریق اینترنت، شما که کارشناس در این زمینه هستین، چجوری میتونیم جوونا و آدمای دیگر رو از طریق فیسبوک ها و سایت های اینترنتی جلب کنیم به طرف ایران؟ چون یه نکته که شما گفتین درسته، زبان فارسی
فیسبوک ها اکثرا فارسیه. آدمایی که غیر فارسی زبون نیستن خیلی سخته براشون بفهمن چه خبره. چی کار میشه کرد در این زمینه که این حجم وسیع میلیون ها نفر رو به طرف وضعیت ایران کشوند؟ پرسشون نیست بیرون چه کاری میتونن بکنن؟ بعد علامت سوالم جدا میشه. ما اگه بتونیم ایرانیان بتونیم به سر 44 حرف مثل توییتر برای یه سوال اختصار کنیم خیلی پیشرفت کنیم. من سوالم خیلی کوتاه است. شهران طبری هستم. می‌خواستم بگم که گردش اطلاعات در یک جامعه بسته و دیکتاتوری صرفاً از طریق تک تک آحاد نیستش، بلکه من 8 سال بعد از انقلاب در ایران زندگی کردم. خاطرم هست که اطلاعات در گوشی پخش می‌شدش. اصلا نه اینترنت بود، نه روزنامه‌ای بود، نه خبری بود که، ولی همه از همه چی خبر داشتن. همه می‌دونستن بی بی سی چی گفته، بدون اینکه بی بی سی رو گوش کرده باشن. برای اینکه یک نفر کافیه که یک کاری رو انجام بده، 50 نفر دیگه در دور و برش از اون موضوع مطلع میشن. بنابراین اطلاعاتی که ما میگیریم از طریق اینترنت که کی رفته روی اینترنت نمیتونه کاملا به طور آماری نشون دهنده این باشه که چند نفر اومدن. این ضریب پخش اطلاعات به مراتب بیشتر از اونیه که در دسترس ما به نظر من قرار میگیره. البته شما متخصص هستید و بهتر میتونید. و یک سوال مسئله دیگه اینه که من امیدوارم که یکی از کسایی که تو کار اینترنت هستن، موقعی نیستید، یه تحلیلی بتونن بکنن، یعنی داده ها رو. چون یکی از مصیبت هایی که در مورد ایران هست اینه که داده های اطلاعاتی بسیار کمه، یعنی آمار بسیار کم هستش. ولی شاید آیا میشه، این سوالم هستش، آیا میشه از طریق منابعی که شما جمع میکنین بتونین که اینو تبدیل به آماری بکنین که در اختیار بقیه قرار بگیره؟ خانم حقیقت جون، بعد این دور رو ببندیم تا به چند تا کامنت بدیم. خیلی ممنون از پنلیستا. من در مورد این نکته، این که چقدر از اینترنت استفاده میشه، سرشماری سال 90 ایران نشون میده که در سراسر کشور، یعنی آمارش خیلی دقیقه، بیشتر از چیز هست، در سراسر کشور از اینترنت استفاده داره میشه. حتی در استانهایی مثلا ایلام، کهگیلیه، بوی رحمت. منتها طبیعیه که میزان استفاده از اینترنت در تهران قابل مقایسه با استانهای دیگه نیست. نکته دومم در خصوص استفاده از اینترنت، باید به این نکته توجه کرد که مبلغ فی ماهیانه استفاده از اینترنت در ایران حداقل 30,000 تومان هست. همین 30,000 تومان در واقع مثل فرض بکنید کالای روزنامه در سبد خانوادگی افراد هست. طبیعیه که متناسب با وضعیت اقتصادی آدما و اولویتشون، اقشار مختلف، مثلا چون دیدم دیدگاه مختلفی در مورد اقشار طبقه پایین هست، ممکنه بعضیا این 30,000 تومان رو کلکولیت بکنن، استفاده بکنن یا نکنن. این یه نکته. من اجازه میخوام در مورد این اینترنت ملی هم یه نکته رو عرض بکنم. اینترنت ملی من فکر میکنم که توجه بهش رو باید، یعنی خیلی پیچیده تر از این حرف هست. اساساً اینترنت، ما حتی در غرب هم میبینیم که بحث در خصوص این که بالاخره جرایم اینترنتی و چه قوانینی بگذارن، اینا مسائل واقعی اینترنت هست. اما در خصوص اینترنت ملی، دولت ایران اون میزانی که من اطلاع دارم با 2 هدف دنبال اینترنت ملی هست. هدف اولش در واقع کنترل سیاسی اجتماعی جامعه هست، نکاتی که بعضی از افراد در این جلسه هم استفاده کردن. هدف دوم مانع از حملات به سایت های در واقع هسته‌ای، سایت های نظامی، با توجه به اون ویروس هایی که از طریق اینترنت بعضی از این سایت ها رو از کار انداختن. این هم یه نکته دیگه هست. ولی طبیعتاً دولت ایران برای کنترل الان مهمترین نگرانی دولت ایران اینه که در واقع عرب اسپرینگ به ایران منتقل نشه. یه راهش اینترنت. قبل از اینکه برگردیم برای جواب و کامنت، یه سوال اینترنتی هم داریم اونجا، بفهمید. یه کامنت های زیادی هست در مورد بحث، ولی یه کامنتی از ایران
میگه که ایران در حال گذار از جمهوری اسلامی است. پس طبیعی است که بیشترین استفاده از اینترنت سیاسی باشد. اینترنت آزاد یکی از ابزارهای بسیار مهم در راه آزادی ایران است. حالا در مورد حرفایی که زده شد، ولی اگه جنبندی این حرف که به هر حال چه بخوایم چه نخوایم سبد خانواده تحت تاثیر قرار بگیره، قدرت خرید اینترنت هم کاهش پیدا می‌کنه. نیما تو یه نکته می‌خواستی بگی؟ من در مورد در واقع این نکته که آخر گفته شد درباره اهدافی که ایران دنبال می‌کنه، حکومت ایران دنبال میکنه برای اینترنت ملی، حالا من خیلی از این واژه اینترنت ملی خوشم نمیاد چون نقض غرضه در واقع، اما بحث من اینجاست که همین الان هم در واقع جاهای حساس در واقع از یک شبکه مجزایی استفاده میکنن و بهره میبرن. در مورد موارد جای حساس منظور مثلا سایت هسته‌ای، مثلا سایت هسته‌ای فرضاً چیزی مثل استاکس نت در واقع از طریق اینترنت وارد نشده، یعنی به صورت حالا حافظه‌های جانبی یو اس بی لپتاپ یا هر چیز دیگه وارد شبکه شده، یه بحث جداییه. اما اجازه بدید این رو هم من بگم، در این مورد خیلی طبیعی هست که هر حکومتی تاکید میکنم بخواد میزبانی اطلاعات حساس خودش رو خودش برعهده بگیره. یعنی این رو از این واقعیت رو فراموش نکنیم که طبیعیه که اگر قرار باشه که اطلاعات مثلا یک وزارتخونه ایمیل های رد و بدل شدهش در سروری خارج از ایران مثلا در آمریکا در واقع میزبانی بشه، شما اگه جای دولت آمریکا باشه چیکار میکنید؟ خب میرید نگاه میکنید ببینید چه خبره اون تو احتمالاً. خب طبیعیه که خیلی بی دردسر میتونم اطلاعات ارزشمندی دسترسی پیدا کنم. این طبیعیه که هر حکومتی بخواد میزبان اطلاعات خودش در داخل کشور باشه، یعنی سرورها رو در داخل کشور داشته باشه، خودش بخواد چیز کنه. اینو من میذارم کنار، فقط خواستم به عنوان یک پاورقی در واقع اضافه کنم به بحث که این هدف کاملا هدف طبیعیه که هر کشوری دنبالش هست. اما در مورد مهدی، من فکر کردم می‌خواستی کامنتی بده در مورد حرفی که زده شد که چقدر تاثیر بره که واقعا به اصطلاح فشارهایی که بیاره گذاشته بشه که این فضا بازتر بشه و اگه بسته بشه چقدر تاثیر داره روی این گردش آزاد اطلاعات. یعنی حرف از این بود که حتی در دورانی که هیچ اینترنتی نبوده به هر حال مردم اخبار می‌رسیده، و آیا این به کلی فضای سیاسی اجتماعی رو تحت تاثیر قرار میده؟ آیا گردش آزاد اطلاعات کلی متوقف میشه یا به قول نیما ممکنه میدیوم‌های دیگه مثل تلفن، مثل پیامک حداقل تا بخشی تا حدی جایگزین بشه؟ آقای هر موج تکنولوژی که میاد اولش مثل موج واقعا، و چون خیلی ها کسا که بالاخره معمولا خب نسل حاکم خب یک نسلی که بالاخره کمتر با تکنولوژی در تماس، تکنولوژی جدید، و اینها نمیتونن اینو قشنگ متوجه بشن که چه استفاده‌ای میشه کرد، و کسانی که میدونن چه استفاده میشه که میتونن از اون موج استفاده کنن که یک تاثیر عمده اجتماعی بذارن یا سیاسی بذارن. و حکومت ایران با سیاست گذاری که داره میکنه جلوی موج رو میگیره. حالا بعدش شاید مثلا یه راههایی بشه باز بشه که بشه از این چیزها استفاده کرد، ولی موج اول اینا دارن میشکنن و کم و بیش موفق شدن. یعنی واقعیتش این قسمتی که خیلی چیزا نامعلوم بود در مورد نوع استفاده اینترنت و ازش میشد استفاده های خیلی جالب کرد، این دیگه میگذره. و مثلا تو مورد به فرض رادیو الان دیگه بردش خیلی، بازم هنوز رادیو خیلی گوش میکنن تو ایران، ولی یا تلویزیون هنوز خیلی نگاه میکنن، ولی اون نوعی که مردم رو هیجان زده بکنه هر تکنولوژی، مثلا الان آیفون اینجا اومده چند سال، کم کم داره اون اشتیاقی که مردم داشتن و نوع استفاده که میشد کرد ازش از بین میره. و این اتفاق در مورد اینترنت هم با توجه محدودسازی که حکومت ایران داره میکنه اتفاق افتاده و بردش محدود میشه. من منظورم اینه، حالا بعدن شاید راه دیگه بتونیم پیدا کنیم. من یه سوال اینترنتی بگیرم بعدم احمد واتبی خانم این سه تا سوال بگیرم. اینقدر سوال اینجا بفهمید شما. یه کامنت و یه سوال. کامنت این هستش که فیلترینگ نشان از محدودیت‌های اجتماعی و جدایی حکومت از مردم است. این از روی فیسبوک بود. و بالا ویژن این سوال مطرح کردن. در همه جا استثناء وجود دارد. چه سایت‌هایی در اینترنت کار آموزشی انجام می‌دهد تا اطلاعات را به ایران برساند؟ دوم این که به نظر شما در ایران در عاشورای 88 اینترنت بود که باعث حضور مردم در خیابان شد، یا هنوز تکیه ها و هیئت های مذهبی بود
که باعث حضور مردم در خیابان شد. که حرکت های اجتماعی و سیاسی واقعا آیا میشه از حد کردیت ما میدیم به اینترنت برای اینکه این حرکت ها تو ایران به خصوص در دوران اعتراضات انجام شده یا نه؟ یه بحث طولانی است. به هر حال اون فضا باعث شد، اینترنت هم قبلش بود هم بعدش، ولی اون فضایی که در داخل خیابان ها و سطح خیابان ها بود که ممکن بود به اعتراض. ولی من if I can get the mic down here for a couple of questions. احمد خانم پشتتون. مرسی. من فکر کردم میخوای منو سانسور بکنی، دیدم نه نمیکنی. شروع کردم. من دو تا نکته میخوام بگم، ولی یکیش مشخصا مال آرش. شما من بابت اینکه میشناسم شما رو از نزدیک مطمئنم که نمیگی اینترنت ملی چیز خوبی است، یا قطعا همین، اما حل نشد بخاطر اینکه این ایشون آدم عادی نیست. این از این آدم از قدیمی ترین وبلاگ نویسای فارسیه، یه آدم تکنیکیه و این کلام با این مکانیزم در آوردن ضعف کلامش بود که اینقدر انتقاد خدمت شما اومد. فقط خواهش میکنم اینجوری نگیم، به دلیل اینکه بحث هم که گفتین یه بحث جامعه شناختی که اگه آدما مثلا تو اینترنت نتونن وارد بشن، ممکنه برن اکت اجتماعی تو خیابون داشته باشن، چنین چیزی امکان پذیر نیست. بحث هم به اصطلاح میشه در موردش کرد. اما در مورد اینکه آمریکا چرا اون چیزایی که شما فرمودین صحبت کردن رو بعدن پشتیبانی نکرد، یکی از بحثایی که ما داشتیم در واشنگتن و انتقاد کردیم این بود که بعد از اینکه اینا وعده دادن برای اینکه بتونن بیان و یه سری امکانات ویژه بدن، متوجه شدن که این امکانات برخیش مال ارتشه و جزء در واقع امکاناتی که هنوز داخل اجتماع نیومده، مثلا جی پی اس یه چیزی بود که ابتدا ارتش ایجاد شد و بعداً اومد در اجتماع، به خاطر همین یهو کات شد و دیگه در واقع تکنولوژیش نیومد که در اختیار مردم قرار بگیره. من یه چیزی بگم قبل از اینکه بریم، من یه سوال بگم، می‌ترسم در واقع دست من نگاش بس. من مریم ممار صادقی هستم. آقای آرش آبادپور یه صحبتی کردم به نظرم خیلی مهمه و نمیخواستم که گم بشه، اونم اینه که خیلی استفاده ها از اینترنت داره میشه در کشورهایی که حتی از ایران هم شاید عقبتر هستن از نظر سیاسی دموکراتیک، اونم استفاده های سیویک هست. هراس مپ رو اشاره کردین، اتفاقا ما تو سایت آموزشکده توانا هراس مپ رو به زبان فارسی و انگلیسی کیس استادی کردیم و توضیح دادیم به کاربران. و کاری که ما میکنیم کار استفاده ایژوکیشنال ای لرنینگ کاریه که میشه کرد. یعنی خیلی وقتا صحبت اینترنت که میشه صحبت سوشال نتورکینگ و اطلاع رسانی و خبر و آزادی بیان هست، ولی استفاده های به اصطلاح جنریشن بعدی اینترنت در ایران شاید حتی جواب خیلی بیشتری بتونه بده. ما میخواستم یکم راجع به تجربه خودمون بگم و وصل بکنم به صحبت این کاربران کی هستن. واقعا ما در آموزشکده توانا بیشتر از 1600 نفر رو در کلاس همون شرکت کردن، بیشترشون از ایران بودن، مسلماً از شهر خیلی بیشتر داشتیم تا جاهای دیگه، ولی میتونم بگم که یک کوالیتیتیو انالیسیس هم خیلی مهمه. دانشجوهایی که از جاهایی مثل زاهدان و اهواز و واقعا دههای خیلی کوچیک از ایران میان، با ذوق خیلی زیاد، با تحصیلات و مطالعه خیلی زیاد میان و این امکان رو اینترنت بهشون داده که با توی اون دیالوگ واقعا تو گلوبال دیالوگ شرکت بکنن، جوری که هیچ وقت قبلا نمیتونستن. و خیلی وقتا تو اونهایی که وضع مالی و حتی تحصیلیشون بالاتر هست یه اپاتی میبینیم و یه تنبلی میبینیم که تو اونها نمیبینیم. اینم باید گفت، شاید هم اونها خیلی بیشتر تو اینترنت هستن، یعنی زمانی که تو اینترنت هستن خیلی بیشتره تا اونایی که پول کمتری دارن. ولی برسیمش به سوالم، خیلی ممنون میشم. با آقای صحبت آقای مجتبی واحدی میخواستم بگم که به نظر من، ما اولا با این به خاطر دولت کانادا هستش که تونستیم همه اینجا دور هم جمع بشیم. فکر میکنم که اشتباه فکر کنیم که دولت‌های غرب، دولت‌های دنیای آزاد میخوان که ایران و مردم ایران ضعیف بمونن. ما هستیم که باید از این کمک‌ها بهتر استفاده بکنیم و اونا رو قانع بکنیم که اون کمک‌هایی که ازشون لازم داریم ازشون بگیریم. اگه ما وارد این که گذار به هم جواب دادم بشیم تا صبح اینجا ببینیم. من فقط هم این دو سو... یه نکته اینی ما تو میخواستی بگی ولی قبل از اون این بحثی که الان احمد هم کرد که خیلی حرفا دولت زده بشده حالا به دلایل مختلف اجرا نمیشه. میدونیم که وزیر خارجه کانادا اومد اینجا گفت که بستر سفارت علیه مردم ایران نبوده، ولی ما میدونیم خیلی از کاربرا تو ایران همون وقتی که سفارت بستن اصلا این استدلال رو نمیپذیرن، هنوزش هم نمیپذیرن. مادر بزرگش میخواد بیاد یه سفر کانادا 8 ماه 9 ماه بره ترکیه برگرده برای یه ویزای ساده. یعنی
واقعا عملکرد دولت‌های غربی وقتی تأثیر منفی میذاره، چه اون یه دونه دارو که آقای واحدی میگه درست بوده نبوده، در هر حال ما هزاران گزارش داشتیم، ده‌ها گزارش داشتیم در این ماه‌های گذشته که چقدر واقعا تأثیر واقعی گذاشته. این رابطه حرف و عمل وقتی که قطع بشه، این مقدار زیاد این اعتماد بین کاربر از دست ممکنه بره. من فهم نیما اگه تو میخوای در من در مورد بحثی که آقای باطبی کردن میخوام صحبت کنم. ببینید اصلا تکنولوژی اول از ارتش در واقع تو ارتش سالها استفاده میشه در یه مشخصه، بعد اصلا وارد اجتماع میشه، وقتی نسل بعدی اون تکنولوژی میاد برای ارتش تازه وارد مارکت میشه و دست مردم میرسه. همه اینا حالا میخوام بگیم گوشی همراه موبایل یا هر چیزی، حالا ارتباط بی سیم یا چیز از این قبیل، هم از همونجا اومده. به نظر من وعده دادن یک چیزی که هنوز مطالعه روش انجام نشده، اینکه ما اول یه حرف زدیم بعدم فهمیدیم مثلا مال ارتش بوده، یه مقدار جای سوال داره. اما اصلا بحث اینجاست، بحث اینجاست وقتی یک ابزاری مثل گوگل ریدر انقدر مورد استفاده ای کار برای ایرانی هست که میتونه فرضاً به اخبار دسترسی پیدا کنه و میاد جلوش گرفته میشه، بسته میشه، این و دلیلش هم اعلام میشه مسائل مالی برای مثلا جای مثل گوگل، این است که سوال بین کاربران ایجاد میکنه که میگه شما که میخواید مثلا کمک بکنی چرا جلوی همین چهار تا ابزاری که کاربردی هست رو میگیری، چرا جلوی اینو میگیری؟ حالا مثلا از این مگه چقدر ساپورتش یا سود داره؟ حالا بحث عددش رو باید کارشناسی بشه، ولی این هست که سوال بزرگ رو مطرح میکنه. با اینکه این همه پتیشن نوشته میشه و این همه دادنامه نوشته میشه و آنلاین امضا میشه، ولی باز هم در واقع جلوش گرفته میشه و این ابزار هم که ابزار معمولی است گرفته میشه. من سوالی که پرسیدم میخوام جواب، یه چیزی که شب مردم خیلی متوجهش نیستن اینه که هر سیستم گنده‌ای، حالا چه حکومت باشه چه در حد حتی بالاترین که یک وبسایت، موقعی که شما یه سری پارامتر رو تغییر میدین، یه سری سیاست رو تغییر میدین، حالا یک چیزای مثبتی داره ولی یک سری چیزای منفی داره که خب پیش بینی نشده، یا حالا پیش بینی شده ولی بالاخره هزینه‌ای که میدید، یا یه زمانه‌ای هم هست که اصلا خود ادمنستریشنی که داره اون سیستم رو ران میکنه بالاخره یک جاهایی هست که افکتیو نیست، نمیتونه سیاستش خوب اجرا کنه، میدونین؟ بعد اینا رو مردم خب به این شکل متوجهش نیستن و از اون برم حکومت ایران هم خب بالاخره اونها هم پروپاگاندا ماشین خودشون دارن تبلیغ میکنن. و این بالاخره موقعی که به فرض دولت آمریکا میای تحریم رو میذاره، این مثل کشتی گنده ایه، یعنی سیاست خارجه. حالا تا بیان شما جهتش رو عوض کنید ممکنه دو تا اسکلر هم بزنی خراب کنید توی یک جایی که داره کوچیکه و میخواین حرکتش بدین. برای همین این رو مردم شاید نمیبینن که بالاخره حتی کشوری مثلا حکومت آمریکا یا حکومت‌های غربی هم اینها هم بدون نقص نیستن، اینها هم مشکلات مدیریتی دارن، اینها هم مشکلات اینکه سیاستشون روشن نیست دارن، همه اینها هم اینجا هم هست و چون اینا رو نمی‌بینن فکر می‌کنن حتما هر کاری یه دلیلی داره، در لزوماً خیلی از اینجا دلیلی نداره، فقط واقعا بی‌عرضگیه یا حالا عدم توجه یا ناآگاهی اون حکومت هاست. کم بوده صداقت هم هست بعضی وقتا، وقتی یه حرفی میزنن در سیاست یه حرفی میزنن ولی برنامه چیز دیگه است. نمونه شو من میخوام بگم چون روش گزارش کردیم، اینجا هم کانادا هست و دولت کانادا، ما مخصوصا سر اینکه چرا سفارت ایران بسته شد و برعکس، سه تا یا دو تا در واقع توضیح متفاوت در زمانهای متفاوت چنیم، یعنی در آزمون راست آزمایی واقعا با مشکل مواجه شدن که واقعا توضیح بده. یه روز گفتن امنیت دیپلمات ها، در حالی که روزی تو لیبی سفارت آمریکا در دیوارش پر رفتن کانادایی در نبستن، پس امنیت واقعا خیلی عجیب بود که یه دفعه تهران ناامن شد و فرانسوی ها نرفتن آلمان ها نه. یعنی دو هفته بعد وقتی دفتر ویزا رو بستن گفتن میخواستیم هزینه هامونو کم کنیم، وزیر مهاجرت تو بی بی سی فارسی گفت ما میخواستیم فقط بخواد، بعد که سفارت خانه هستن گفتن نه اونم به خاطر امنیت. یعنی میخوام اینجور تصمیمات تاثیر میذاره روی کاربر ایرانی که نگاه میکنه و دقیقاً هم روز زندگیش تاثیر میذاره، میخواد بره کانادا خاطر یه ویزای ساده بگیره و این براش خیلی مشکل تر میشه. بازم تو مورد همون صداقت، همه اینا هر اتفاقی که میفته یه سری دلایلی داره، یعنی تو مورد مثلا تو خود بالاترینم هر تصمیمی که میگیری معمولا چند تا دلیل داره و بعد این موقعی که شما میخواین یک اعلامیه بذارید بس فکر کنید ببین کدوم دلیل مردم رو قانع‌تر میکنه، اینا بالاخره جزء پابلیک ریلیشنه و نمیتونید در نهایت کامل صادق باشین. یعنی تو اصلا سیاست همینه، یعنی یه قسمتیش و بعد ببینید که چه مردم چی رو بهتر قانع میشن. یه زمانی هست که مثلا به فرض
یه سری سیاست هست که شما میخواید تصمیم بگیرید که به فرض جهت مثلا مال توی سیستم وبسایت ممکن بخواید کم کم مثلا حرکتش بدید که به فرض صدای جدید بیاد. و اون موقع شما باید یه سری ابزارهای حالا بعضیش پنهان بعضیش معلوم یا اینا رو استفاده کنید که این یه مقدار تغییر رو ایجاد بکنید. نمیتونید در کامل کامل همه رو صادق باشین، چون که بالاخره یک سیاستیه که اگه همه رو به طور روشن بگید ممکنه انقدر مخالفت ایجاد بکنه اصلا نتونید تغییر رو به وجود بیارید. خیلی موقع تغییرها رو یک چیزی شما خودتون باور دارید و برید پشت دنبالش رو بگیرید، بذارید نتیجهش رو مردم ببینن قبل از اینکه همه رو بخواید قانع کنید. 10 دقیقه وقت داریم تمامش کنیم. تو آرش بعدم یک چند تا سوال از جمع بگیریم. من میخوام یه خود راجع به این مسئله در واقع استفاده سیاسی از اینترنت یه خود حرف بزنیم. من تردیدی ندارم که از اینترنت استفاده های سیاسی میشه. سوال من در واقع از سمت دیگه ای مسئله است. یعنی به هر حال نیازهای سیاسی ما داشتیم، حالا به خصوص در جامعه بسته ایران داشتیم. یه ابزاری مثل اینترنت اومده که این ابزار اصولا برای یه کاربرد بسیار متفاوتی طراحی شده بوده، برای زمان جنگ سرد بوده و اگر حمله اتمی به آمریکا شد چه اتفاقی افتاد. یعنی ابزار از اونجا اومده. خب این دیگه فکر من نمیخوادش این صحبت کنیم که بحث میدیا و مسیج. ما اینجا یک میدیای مثل اینترنت رو داریم و یک مسیجی مثل پیام سیاسی رو داریم. خب به وضوح میدیا رو مسیج تاثیر میذاره. من تصور میکنم شاید این رو بعد یه خود بیشتر راجع بهش صحبت بکنیم که این میدیا چه تغییری در مسیج ایجاد کرده، آیا چه دلیلی داره این میدیا ایدئال بشه. یه خورده باید بتونیم ما بین انتقادی برخورد کنیم. ما یک ریلیشنشیپی با اینترنت داریم، مثل هر ریلیشنشیپ انسانی یا هر چیز دیگه باید بتونیم انتقادی بهش نگاه کنیم. در غیر این صورت میدیاست که ما رو جلو میبره. اینترنت و چند تا سوال اینجا از بازدید کننده های صفحه فیسبوک پرسیدیم که نظرتون در مورد فیلترینگ چیه. یکی از یه نفر جواب داده فیلترینگ یعنی هر قفلی که یه انسان بسازه یه انسان دیگه حتما کلیدش رو میسازه. و یه سوالم از بالا ویژن داریم. سوال مهم، چرا شرکت های مثل گوگل و امثال هم مردم ایران را تحریم کرده و به ایرانیان سرویس نمیدهند؟ آیا سید علی خامنه ای از گوگل مارکت استفاده میکند یا مردم ایران؟ آیا آمریکا با تحریم‌های از این قبیل چه چیزهایی رو دنبال می‌کند که تکنولوژی را روی مردم قطع کند و این خلاف و تناقض گفتاری نیست؟ اینو که نیما هم در موردش صحبت کرد. Can I get the mic down here? This is the last question. Okay, go ahead. اگه کوتاه بگین چون می‌خوام همه خیلی کوتاه بگن که بتونیم آخرین کامنت رو بگیم. 144 حرف. خیلی نه، فکر کنم یکم درست‌تر بشه. در وهله اول تاکید بر این که اینترنت 100% سیاسی هست، همونجوری که جناب شریعت مداری گفتن. دوم در رابطه با اینی که این چون گفتگوی جهانی برای آینده ایران هست، یادتون نره بعضی از دوستانم بهش اشاره کردن، زمان خمینی با کاست‌های صدا در مساجد با خرج زیاد می‌رفتن و حرفایی رو که می‌خواستن بزنن. این حرکت انسانی همون حرکت انسانی 34 سال پیشه، با تکنولوژی جدید با اینترنت انجام خواهد شد. مژده به ایرانیان این هستش که این اینترنت چمدونی انجام شده، داره میاد. خود من و کمپانی ما و سازمان‌های ما داریم روش کار می‌کنیم. مقداری خرج داره، در افغانستان و عراق استفاده شده. و همونطوری که در مساجد با کاست با هم صحبت می‌کردن، مناطق مختلف تمام کشور میتونن با اینترنت‌های چمدونی با هم تماس بگیرن. اگر اینترنت نبود ویدیو ندا در دنیا نمی‌بود. و اینترنت ملی 100% بده، برای اینکه اینترنت ملی یعنی که جمهوری اسلامی چیزی رو می‌خواد، جمهوری اسلامی هم فقط برای کشتار جنایت اینا رو می‌خواد. و یک نکته که من مجبورم بگم، من بسیار شگفت‌زده هستم و متاسف هستم که یک کارمند بی بی سی و جناب کرباسی که اینجا مادریتر هستن حداقل 3 بار نظرات سیاسی و اونم یک طرفه رو راجبش صحبت کردن که در فیلم ها و ویدیو هست. و امیدوارم که رادیو بی بی سی و بخش بی بی سی به این حتما برسن. خیلی متشکرم. بفرمایید شما. بفرمایید دور نمیخوام مایکروفون بگیرم. 10 دقیقه است، 10 دقیقه دستم بلند کردم و هیچ اثری به من ندادید. من خواهش میکنم که اگر کسی درخواست صحبت میکنه احترامش بذارید. وقت محدوده، بفرمایید شما. اگه محدوده که منم مثل بقیه میخواستم صحبت بکنم، من چرا
من اصلا دست شما رو ندیدم، ولی اگرم ندیدم به خاطر این بوده که الان وقت خیلی کمه. اگه میخواین شما بفرمایید تا ما به نفر آخرم برسیم. ببخشید، اینترنت ملی یعنی آوردن مسجدها در منازل، بنابراین نبودنش بهتر از بودنش. یک. دو، راجع موضوعی که صحبت شد راجع به تحریم ها بود ابتدای صحبت. اینقدر من عصبانی کردین آقای که نمیتونم صحبت بکنم. این جستیس رو ببخشین، برای اینکه پدر من هستن شما اجازه ندادین به پدرم سوال بکنه. ببخشید، موضوع تحریم ها بود، موضوع بود و تحریم های دارو و غذایی هم چون که اطلاع دارین از تحریم ها قطع یعنی خارج شده، و اگر میس منیجمنت در ایران هست راجع به دارو و غذا مربوط به تحریم ها نیست. گزارش هایی که در روزنامه ها هست نشون میده که میلیون ها دلار دارو در گمرک ها داره خاک میخوره و خراب شده و به مردم داده نمیشه. اگر صادرات کشورهای صادرکننده گندم ملاحظه بکنین میبینین که مقدارش از آمریکا، کانادا و بقیه کشورها زیادتر شده. این دولت ایران به نحوی که دلش میخواد از اون موضوع استفاده سیاسی میکنه. اگر زمانی که مردم دنبال گوشت و مرغ صف میکشن، در عرض یک هفته گوشت و مرغ از کمبودش از بین میره، ولی میبینیم که در مورد دارو اینطور نیست و میخواد استفاده سیاسی بکنه. یک. دو، گفته شده که ما پول نداریم ولی میتونن کارهای تهاتوری بکنن. تهاتوری با هند، با مصر، با چین میتونن دواهایی که میخوان بیارن، ولی خود دولت داره میگه در رسانه ها هست که تخصیص دلار مرجع برای دارو در درجه دوم قرار داره. پس شما تصور بکنید که مقداری از این صحبت هایی که اینجا الان میشه درست نیست. اینا به نظر من گمراه کننده است و صحبتی که شما میکنید به نفع مردم ایران نیست. مردم ایران باید واقعیت ها رو بدونن و وقتی واقعیت ها رو دونستن میتونن کمک بکنن که این جلسات مثل اینطوری کمک بکنه به مردم. خیلی متشکرم. خیلی ممنون. شما ایشون هم دستش مدتی بالا گرفتن. خیلی ممنون. متشکرم که به من وقت دادید. من حسین رئیسی هستم. من یک کامنت خیلی کوتاه میگم و یک سوال. کامنت من اینه که من سال 2011 در ایران بودم و وکیل بودم. در همه شما گشتاران رو میشناسید. من وکیل یک صاحب کافینت بودم در گشتاران که تو کافینتش یک حساب یک چیز بانکی رو یه حساب بانکی هک شده بود و در کرمانشاه 43 میلیون تومان جابجا شده بود. یعنی کاربر گشتارانی به راحتی، اون زمانم فیلترینگ بود در ایران، در یک کافینه توی گچساران استفاده میکنه و پول جابجا میکنه. پس نتیجه میخوام بگیرم و پرونده متعدد دیگه هم داشتم. نتیجه میخوام بگیرم که کاربر ایرانی به هر حال با هر تلاشی دست پیدا میکنه به فضای اینترنت. اما این چیزی که الان توی اینترنت فارسی هست چی هست؟ آیا ما چیز خوب داریم؟ زحمت میکشن دوستان ما. منظورم اینه که تولیدی که الان به خصوص از بیرون تولید داره میشه و میره به سمت چیز، جز بعضی از آموزشگاه هایی که دارن کار میکنن زحمت میکشن، ولی اما حجم گرافیکشون بالاست. ایرانی ها به اون فیلترینگ راحت نمیتونه اجازه بهشون بده. ما حجم رو کوتاه کم کنیم اما محتوا رو درست کنیم. به جای که کافیه که شما یه دروغی بنویسید که فلان اگه انگشتت بکنی تو گوشت برای سرطان خوبه، اینو الان توییت کن ببین چه جوری جابجا میشه و همم لایک میکنن بدون که فکر کنن که این درسته یا نادرسته. ما محتوای خوب تولید کنیم در اختیار کاربر خرابی، کاربر ایرانی پیدا میکنه خودش. یعنی شما میگی خارج از اوکی یس چن ام جست تراینگ تو گت ایت. شما بفرمایید رایت هیر ان دی فرانت این جست کم. خیلی متشکرم. من به معنی کارشناس در واقع در مورد این مطالب میخوام خدمتتون عرض کنم. اولا تعداد کاربران اینترنتی ایران بر مبنای آماری که وجود داره بین 33 تا 40 میلیون نفر، معنیش اینه که در واقع در هر خانواده ایرانی حداقل یه دونه اینترنت وجود داره.
این اگه... آمار شما از کجا میگین 33 تا چنده؟ آمار مرکزش در واقع اطلاعات، این اولین اطلاعات اینترنشنال در واقع داخلی نیست، این هم مرکز در واقع سورسش هم خدمتون ارائه میکنه. حدود 33 میلیون نفر تا 40 میلیون نفر در واقع کاربر وجود داره. اگه این تصور رو داشته باشیم که هر کاربر اطلاعاتی که به دست میاره حداقل به 5 نفر دیگه منتقل میکنه، معنیش اینه که ما در واقع یه پوشش کامل اینترنتی در مملکت داریم. این یک حائز اهمیت اساسیه، چون یکی از مسائلی که مطرحه اینه که این پوشش اینترنت چقدره. ما در مورد 1% جامعه صحبت میکنیم یا در مورد 99% جامعه صحبت میکنیم؟ این یک، شماره یک. دوم اینی که ما در مورد، ببینید من از اخصر کارشناسی صحبت میکنم و مسئله سیاسی را اصلا مطرح نمیکنم. ببینید اینترنت وسیله ارتباطه. ما وقتی 40 میلیون نفر در داخل ایران داریم که با هم دیگه میخوان ارتباط برقرار بکنن، 95% شاید 98% اطلاعات در داخل ایران جابجا میشه. بنابراین اینترنت ملی، اگر ما اینترنتی داشته باشیم که سرعت بالا به ما بده، ما در واقع 98% مسئلهمون حله. یعنی حتی اگه ارتباطش با خارج کاملا قطع بشه، اونم میرسم خدمت. چون معنی اینترنت ملی نه نه، ببینید اینترنت ملی یعنی این 80 میلیون نفر به هم وصلن. منتها کانالی که وجود داره، ببینید اون چیزی که امروز ما رو محدود میکنه دو تا مسئله. یکی کاناله که وقتی شما میخواین با چه سرعتی میتونین اطلاعات بفرستین. دوم اینی که آیا وسطش یه فیلتری وجود داره که نذاره برسیم. وقت کانال ملیه یعنی اینکه اینترنت بیرونه، یعنی فیلتر بیرونه. خب بنابراین ما در واقع با سادگی حداقل با هم دیگه میتونیم تماس بگیریم. یک. دوم برمیگردم اینو وصل میکنم به مسئله تکنولوژی. ببینید مسئله تکنولوژی برخلاف اون همه حرفای مفتی که زده میشه، ایشون هم اشاره کردن، ببینید این ارتباط فرد با اینترنت بدون وصل شدن به شبکه ملی امروز کاملا عملی و از اخصر اقتصادی شده نیست. شما یه دونه ساتلایت فون داشته باشین امروز، یه دونه فون که از به اصطلاح از شرکت کره‌ای بگیرین، اینو میتونین وصل کنین، همه اینترنت هم وصل کنین. یه دونه هم که وصل شده به بقیه وصل میشین، در واقع همه کارتون انجام میدین. بنابراین مسئله این که این در واقع مسئله از اخصر تکنولوژی که مسئله نیست، ما مسئلهمون حل کردن در واقع راه پیدا کردن برای اینکه اینو بتونیم ارائه بدیم. من فقط اینو از اخصر این که در واقع صورت مسئله روشن بشه، اینی که اینترنت همه رو کاور میکنه. اینترنت ملی لزوماً لغت بعدی نیست، بلکه بسیار چیز خوبی است که به درد 50 میلیون نفر میخوره. نحوه ارتباط دادن داخل به خارج مسئله بسیار کوچکی است که از اخصر تکنولوژیکی مشکلی برای حل کردنش نداره اگه بخوایم حل کنیم. Do an affair. Just one gentleman behind you sitting down, and then yes. من مرداد راهبر هستم. میخواستم داینامیک این صحبت رو مطرح کنم قبل از میتینگ های بعدی. میخواستم ازتون تقاضا کنم که از مردم رای بگیرین. ما تو کانادا هستیم، یک کشور دموکراتیکه، سالها اینجا زندگی کردیم و داریم دموکراسی رو پرکتیس میکنیم و مردم ایران هم دارن اینو میشنون. جز دیروز یه نفر من صدای دیگه ای نشنیدم که طرفدار اصلاحات باشن، طرفدار سه جنریشن صبر کردن باشن. صداشون خیلی نگران و ایمپیشنتن. با چند نفر من دیشب صحبت کردم، همون انعکاسا تو این شهر زندگی میکنن، رفیوجی هستن، از اینجا میترسن بیان توی همچین فضایی. من خواهش میکنم، دارم میخواد رأی بگیریم، چون تو کانادا هستیم، اینجا حزبای مخالف بغل هم دیگه میشینن، با هم جربست میکنن، بعدم یکیشون وقتی که بازنشسته میشه ازش تشکر میکنن با اینکه دشمن حزبی هستن. من میخوام ببینم اگه همه موافق هستن یه تگ دیگه بزنیم، بگیم کیا طرفدار سرنگونی هستن، کیا طرفدار اصلاحات هستن، کیا طرفدار جمهوری اسلامی هستن. و ما داریم اینو پرکتیس میکنیم، این چیز پرینسیپاله. میخوام دموکراسی رو اول بین خودمون پرکتیس کنیم. حتی کسی که طرفدار سرنگونی هم هست و طرفدار جمهوری اسلامی هست، باید با هم بشینیم همینجا بحث کنیم. این یه چیز فاندامنتال، من فکر کنم تو میتینگ های دیگه بتونیم انجام بدیم. اول به خودمون نشون بدیم که ما میتونیم با هم کنار بیایم، بعد به مردم ایران.
من خواهش میکنم این تقاضا رو از مردم بکنه. اگه موافق هستن که یه تگ دیگه بذاریم که بدونیم ما با کی داریم صحبت میکنیم. آقای دیروز فقط لازم بود یه آیه قرآن هم بخونه قبلش. میگفت باید 10 جنریشن هم صبر کنیم تا ایران عوض بشه. من فکر نکنم مردم ایران از همچین شعاری. انشالله برگزار کنند. خواهش میکنم. آخرین سوال آقای بفهمید. با تشکر. من اول فهم کنم که برای آینده ای ایران اولش پیش ذهنیت ها رو باید بذاریم کنار. منم اول دستم بالا بردم ولی حالا دیرتر به من فرصت رسید، نباید مدیر جلسه رو متهم کرد. این یک نکته. دوم این که سوال من اینه که چرا در زمینه اینترنت، چون بحث اینترنت سیاسی هست نیست، مطرح شد، پاسخ خوبی آقای شهر مدادی دادن، چون مفر گریز اطلاعات هستش اینترنت سیاسی شده، چون دعوای اصلی بر سر دانش و اطلاعات هستش و اختلافی که با این حاکمیت وجود داره به این دلیله که مانع از بالا رفتن سطح دانش و اطلاعات مردم میشه. در واقع محل نزاع و اختلاف در اون جایی است که حاکمیت بیشترین سرمایه‌اش رو در اون گذاشته، پس در نتیجه سیاسی میشه به دلیل اینکه مردم از این مفری میخوان به اطلاعات آزاد در دنیا دست پیدا کنن. اما نکته اصلی اینه که چرا شرکت‌های عمده جهانی که سرویس دهنده اینترنت هستند در زمینه تحریم‌ها به سمت تحریم کور رفتن، نه به سمت تحریم هوشمند. یعنی هیچگاه استفاده از اپوزیسیون دموکراسی خواه برای اینکه تحریم‌ها به صورت هوشمند باشه و همونطور که خود شما هم گفتید ضربش به کاربران نخوره، ضربش به حاکمیتی بخوره که داره تلاش می‌کنه که جلوی نشر اطلاعات گرفته بشه، این کار صورت نگرفته هیچ وقت. یعنی هیچگاه گوگل و سایر سرویس دهنده های بزرگ اینترنتی یک اتاق فکری برای بررسی نیازمندی های جامعه دموکراسی خواه در ایران نداشتند و این رو به مشورت نگرفتن و از این دانش و اطلاعاتی که فعالان سیاسی و مدنی و اجتماعی به ویژه در خارج کشور اروپا، آمریکا، کانادا هستن استفاده نکردن که اون تحریم ها رو به سمتی ببرن که درد رو بیشتر به حاکمیت وارد کنه. سو آخرین جواب، اگه اینترنت ملی میتونه حتی اگر خارج از ایران با خارج از ایران قطع بشه به خاطر ارتباطی که با سرعت بالا بین هم به اصطلاح هموطنا برقرار بکنه کمک بکنه. اینجا اون طرف اصلا غیر ممکنه قطع بکنین، کاملا بی معنی است. ایشون گفتن اصلا باید کنارش گذاشت، به درد هم مثل همون نوار مسجد بیشتر نمی. و سوم اینکه شرکت‌های خارجی، صحبت هم کردیم شما، تا چه حد فراتر از اون تحریم‌ها که وجود داره اصلا برای اینکه خودشون درگیر هیچ مسئله‌ای نکنن محدودیت‌ها رو بیشتر هم کردن. تو این سه تا زمینه خیلی کوتاه اگه بتونیم برسیم، وقتمون هم همین الان هم گذشته. ولی در مورد بحثی در مورد شرکت‌ها شد که من فکر می‌کنم بس تقریبا توی سطح خط خودم هم گفتم که آره به نظر من یه مقدار تحریما کور هست و اصلا حواسشون نیست چی دارن میکنن چی نمیکنن. در مورد در واقع ایشون گفتن در مورد اینترنت چمدانی که دارن انجام میشه، حداقل من اطلاعی نداشتم. خیلی خوب هست که اگه اطلاعات بیشتری همگان داشته باشن یا اطلاعاتی حداقل گذاشته بشه که عموم ازش بهره‌مند بشن و آدم بدون اصلا چی به چیه. در مورد مسئله هم که فکر کنم دوستان نگر نظری دارن بخواد دوم اینجا خیلی کوتاه من چون یه بحث آموزش هم اونجا بود، گفتن اگر که وبسایت‌های خارج از حتی اون داخل یا خارج به جای اینکه محتوا فقط سیاسی باشه بحث مسائل آموزشی باشه که کمه، چرا نیست و چه کار که بیشتر بشه؟ شاید بعضی دوستان خبر داشته باشن صدای آلمان دویچه وله یه برنامه رو برگزار میکنه سالانه برای در واقع انتخاب فعالین مجازی. تا به حال 11 زبان بود، امسال 14 هست. حالا من 3 سال داور این بودم، خیلی موقعیت خوبی بود که میرفتم مینشستم با آدمهایی از کشورهای دیگه‌ای و این آدم‌ها از کشورهای دموکراتیک نمیان، یعنی داریم راجع به روسیه حرف میزنیم، چین حرف میزنیم، اندونزی حرف میزنیم، کشورهای دیگه، و میتونستم ببینم اینا چه پروژه‌هایی رو دارن انجام میدن. من سال اولی که اونجا رفتم نشستم یهو به نظرم رسید که چرا ما انقدر سیاسی هستیم، اینا دارن این کارهای عجیب غریبی رو میکنن که دونه دونش رو ما میتونیم انجام بدیم و دونه دونش در مورد جامعه فایده داره. شما بگیرید از پیدا کردن بچه‌هایی که تو جنگل گم شدن، راه انداختن یه نهاد اجتماعی که این کارو بکنه، مسائل زنان، مسائل همجنسگرایان، یه کمپین برزیلی که آب رو کمک میکرد که چطور سیف کنه، انواع چیزهای مختلف. و شما میبینید که اینترنت در واقع به صورت افقی به شدت رشد کرده، به شدت رشد کرده، به آدم‌ها رسیده و داره نیازهاشون رو انجام میده. خیلیش در درون کشور یا از خارج؟ به شدت درونه، به شدت درونه، داره کار انجام میشه، بچه‌هایی که کار فنی به شدت انجام میدن. خب در مورد خود ما، من جرات پیشم توییت کردم، ما به شدت عمودی رفتیم پایین. اینترنت یک کار
کاربرد داره، هم ما میدونیم کاربردش چیه، هم حکومت میدونه کاربردش چیه، هم نهادهای اجتماعی میدونن کاربردش چیه، و ما رو این ستون لق وایسادیم و داریم دور خودمون میلرزیم، قطعش هم بکنن میترسیم. خب اینو به زمانی که من دیدم، خب ما یه مشکلی داریم، ما باید برگردیم نگاه کنیم دیگران دارن با اینترنت چه میکنن و چه کارهای خوبی داره انجام میشه، خب ما متاسفانه انجامش نمیدیم. من دوستم این راجع بهش خود حرف بزنیم. من بیشتر همون مورد کانتنت میگم که واقعا محتوا شاید کمه و من اینو قبول دارم، و یه قسمتش اینه که حالا مثلا محتوای آموزشی تولید میشه، مثلا پروژه توانای، پروژه بالاویزیون یا چند تا پروژه های دیگه هستن که دارن محتوا تولید میکنن، ولی بیشتر محتوا متأسفانه محتوای یه طرف است تا یه قسمتی. واقعا شاید اهمیتی که نیما و کار آرش داشته توی به فارسی این بوده که اینا آدمایی بودن که گوش میکردن به مردم تو ایران و در چیزایی که می نویسن واقعا با در تماس و در جواب به اون نوشته های وبلاگ نویسایی که بعضیشون تو ایران بعضیشون خارج ایران. برای همین این نوع کار یه کاریه که خیلی کم داره میشه، یعنی آدمای مثل آرش و نیما خیلی کم هستن توی فضای خارج از ایران باشن ولی در حرفای ایرانی ها رو گوش بکنن در داخل ایران و حرفای بزنن که ربط داشته باشه به زندگی روزمره ایرانی ها. به نظر من اینکه اینترنت ملی واقعا فاجعه است به دلیل اینکه دقیقاً ارتباط چنین آدم‌هایی رو قطع می‌کنه از ایران. حالا اون داخل طرف احساس امنیت نداره که بتونه حرفایی که آرش و نیما میزنن اینجا بتونه بزنه. از ایمیلایی هم که در مورد جیمیل و یاهو اینها هم قطع میشه دیگه. بله. باید از ایمیلای داخلی استفاده. ممکنه بالاخره به اون جهت می‌خوان برن. برای همین من اینو به شکل فاجعه می‌بینم، چون اونجا امنیت نداره که اون آدم بتونه به حرفایی که نیما و آرش اینجا دارن تو وبلاگشون با آرامش میزنن و هیچ کدومشون ایران نمیخوان برن، میتونن اون حرفا رو باز کنن و خب انعکاس پیدا کنه تو وبلاگ بین وبلاگ نویسای ایرانی، این اتفاقی نخواهد افتاد، تعطیل خواهد شد و خب این خیلی هزینه بزرگی است. خیلی ممنون، متشکرم از اینکه پیشنت بودین و صبر کردین. امیدوارم که همه از حرفای دوستانم لذت برده باشن، استفاده کردن. متشکرم.